Dem baş, spêde baş, hêvîdarim hîn hemî gelek baş bin, selamet bin. Hêjayan her wekû diyar ev rûke me li gel pişka xwandinên îslamî li xwandinên îslamî belê biraz sempozyûma te sêye hey ku di dest bi çalakiya xwe kin. Berî em dest pê bikin fere şehîdên rûmeta xwe, şehîdên axê ji bîr nekin, xolekekê wek rêzgirtin li ser giyanê şehîdên Kurdistanê rawestin. Fermî. مع قراءة سورة الفاتحة. Gelek spas ferman. Hêjayan berî dest bi seansa mîsyona xwe bikin, bere guhdariya çend suretekan ji Qur'ana pîroz bikin. Daxwazê ji qutabiyê xwendina bilind berêz Ne'man Îbrahîm bikin bo xwendina çend ayetekan. Fermo mamosta. بسم الله الرحمن الرحيم وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. ومن آياته أن خلقكم من تراب ومن آياته أن خلق لكم من تراب أن خلقكم من تراب ثم إذا أنتم بشر تنتشرون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في. Gelek spas. Nûke jî dê derî vê bi Profesorê Alîkar Doktor Faxir Hesen Gulî ragirê Kolîja Zanistên Mirovayetî de ku peyva xwe pêşkêş bike. Fermo mamosta. Navê Xwedayê mezin û dilovan. Bi xêrhatina mêvanên berêzê dikîn gelek bi xêr hatin ser çavan. Bi taybetî her du mêvanên me, her du profesorên gelek bi xêr hatin. Ez gelek dilêşnakî babetî. Ev yekî ji wan babetan e ku dê bit sêyemîn sempozyûma pişka xwendinên îslamî, parastina xêzanî li dîv şerîetî û yasayê. Yekî ji wan babetan e bi rastî gelek giring e. Hêvîdar im bibin cihê mifawegirtinê ku berhevbûyê ev ku li vê hazir mifa jî werbigirin û danûstandineka zanistî bête kirin li gel her du mamostayê berêz û demekê wekî bi demekê xweş biborînîn. Dubare hîn gelek bi xêr hatin ser çavan. Gelek spas bo peyva Ragirê Koleja Zanistên Mirovayetî. Nûke jî dê guhdariya peyva Serokê Pişka Xwendinên Îslamî Doktor Nasir Xeber Silêman kê. Fermo dike. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه إلى يوم الدين السلام عليكم ورحمة الله وبركاته بەڕێز ڕاگرێ کۆلیژا زانستینە مرۆڤاتی دکتۆر فاخر حەسەن زۆر بەڕێز مێهوانên hêja mamostayê بەڕێز قوتابiyên xweştivî bi xêrhatina we dikîn serseran serçavan hîn hatîn. Evro em yê vî cihî amade bûn vê koma pîroz da em dest bi sempozyûma siyê ya beşê xwendinê îslamî bikîn. Ew bi nav û nîşan paristina xêzanê dîv şerîetê û yasayê, Himayet el-Usra wifqa el-Şerîa wel-Qanûn. Em gelek bi xêrhatina her du mêvanê xweştivî dikîn, Berêz Profîsor Doktor Hesen Xalid Muftî, Berêz Profîsor Doktor Îsmaîl Ebabekir Bamermî. Em rêz û supasiya arastî wan dikîn ku zehmet birîn bi rêkeke dîr hatîn ji bo vê kombînê. Em ji bîr nekîn supasiya ragiriya kolîjiyê jî bikîn û ji bo amadkirina vê seqay zanistî yê pîroz. Her wisa supasiya Senterê Zaxo bi vekolînê Kurdî dikîn ew her êkê beşdarî kirî bo vê sempozyûmê. Em dua ji Xwedê dikîn biketin cihê mefay dubare hîn hemî gelek xêr hatîn. Gelek spas bo peyva Serokê Pişkê. Nûke jî dê dest bi sêyemîn sempozyûma xwe kîn. Lewra bo vê çendê jî dê daxwazê ji Doktor Ebdulqehar Sabrî Ebdullah rêveberê kanalê kin bo gazîkirina mêvanên xwe û dest pê kirin. Fermo mamosta. Selamu aleykum ve rahmetullahi ve berekatuh. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. جارێک دی دوبارە ئەژی بخێرهاتنا هەمی مێهڤانا دکەم سەرسەران هاتن و سەرچاڤان هاتن دکتۆر بەڕێز حەسەن خالد المفتی گەلەک خێرهاتی سەرچاڤا و دکتۆر ئیسماعیل ئەبابەکر گەلەک خێرهاتی سەرچاڤا و ئەف مێهڤانێن دی ژی هەمی بخێرهاتن مامۆستایên me ve û قوتابiyên me ve û مفتiyê Zaxoy Seyid Elî Şîlanî û Şêx Mendûh berpirsê Yeketiya Zanayê Zaxo Îslam Zaxo û Şêx Neîm rêveberê Ewqafê û li gel mamostayên me hemî bi xêr hatin û serçavan hatin. Nûke jî heke derfetê hîn bidin me em dê gazî her du doktorê xwe yên berêz kin. Yê ewilî bila birêz ve kerem kitin Ustaz Doktor Hesen Xalid El Muftî bila birêz ve kerem kitin. Yê duwê jî birêz ve bila kerem kir Doktor Îsmaîl Ebabekir El Bamermî. Xêr hatin serçava doktor. hatî destnîşankirinê gelek gelek muhîm e. Ew jî parastina xêzanê li dîv şerîetê, şerîetî û yasayê. Anku himayetul usre wifq eş-şerîetî wel qanûn. Usre ed-dur'ul hesîn, ew usra parastî ye, anku ehlê însanî û eşîreta însanî. Usre te tê bo deybava, jin û mêra û zaroka. Xwedê hez kitin em dê hêlin hêviya her du doktorên me ve li ser vî babetê bi tefsîlî baxivin. Xwedê Teala gelek ayetên Qurana Pîroz behsa usrê wê kirî, Ya eyyuhellezîne amenû qû enfusekum ve ehlîkum nara ve aşirûhunne bil me'rûf ve bil walîdeynî îhsana. Em dê nûke derfetê din Doktor Xalid Hesen, Hesen Xalid el'efû, Berî em desîrê jê bixwazin bo me nîv saetê ser baxebitin, em dê kurtîniyekê ser sîretatiya Diktorî axivin. Diktorê me Hesen Xalid Mustafa Mehmûd El-Miftî El-Şehrezûrî El-Şafiî El-Nexşebendî El-Huseynî, Serokê Encûmenê Bala ya Fetwayê Herêma Kurdistanê. Li bajêrê Helebce Eşşehîd wê ji dayik bû dehî 4972 ê. Ji aîlekî berz û bilind evê binemalê gelek menasibên îftaê û qedaê û tedrîsê û îmam û xetabetê li Kurdistanê wergirtîne. Dîraseta xwe îbtîdaî û mutewesîte li bajêrê Helebce di Mahî Înadiye û î'dadî li Suleymaniyê. Master li Camîa Selaheddîn, Doktora ew jî Camîa Selaheddîn Fiqh Usûl wergirtiye. Şehada îcaza îlmî li dev rehmetiyê bavê xwe wergirtiye û li dev Şêx Ebdulkerîm El Muderis Beyare rehmeta Xwedê lê bit wî jî wergirtiye. Wî hatî teklîfkirinê rîaseta qismî usûl-i dînî û şerîetê û dîrasat îslamî li Camîa Selaheddîn leqebil îlmî profesorê wergirtî 11 êk 2018. Eve 28 sal e xizmet wê dikitin û 40 gelek muellefat û tehqîqat ulûmê şerîetê de çêkirîne. Ji wan hatin tebîkirinê heta nûke jî 42 kîtab hene bi zimanê erebî û bi zimanê kurdî. Gelek muşarekatê tên di sehafê de û di îlamê de û heta nûke jî 32 behs menşûr muhekkem wê heyîn. Nûke jî ustazê fiqh û usûlê ye li Kulliyetul Ulûmul Îslamiye Camîa Zankoa Selaheddîn. Wekî me ewilî jî gotî endamê êketiya zana ye, dibêjin ya zanayên dînê îslametiyê li herêma Kurdistanê û zimanê jî kurdî zimanê dayikê û erebî û farisî dizanetin û mutezewic e, pêk înadiye û pênc zarok jî hene Xwedê Teala wan sitar bikin. Gelek xêratî Doktor Serçava. Nûke em dê derfetê din cenabê te heke nîv saetê li ser babetî tu kerem bikî pêşkêş. بسم الله الرحمن الرحيم من تاه فيه نهية الحكيم الحمد لله الذي أبدانا من عدم أرواحا أو أبدانا والصلاة والسلام على سيدنا وقائدنا وملاذنا وشفيعنا وقرة أعيننا سيدنا محمد وعلى آله وأصحابه والتابعين لهم إلى يوم الدين أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام. يشرفني أن أكون في بين هذا الجمع المبارك وفي خدمتكم وألقي على مسامعكم الكريمة موضوعا مهما على ما أعتقده. وقبل ذلك أشكر طبعا المهيئين لهذا الملتقى المبارك وعمادة كلية العلوم الإنسانية ولا سيما السادة. الذين تشرفت بهم وأتشرف بهذا الجمع المبارك. بارك الله فيكم وشكرا جزيلا لكم. أيها الحضور الأكارم إن Me Kurdî qese bigî pitir tê bigehniş. Belê Kurdî me Kurdî tê bigehn. بەڕێزان و خۆشەویستان، طبعا ئەم مەسئەلەی کە ئێمە ئەمڕۆی دانیشتوین بۆ ئەوەی کە کەمێک تیشکی بخەینە سەر یا بخەینە نێو چوارچێوەی تیشکەوە، أن نجعله تحت دائرة الضوء، مەسئەلەیەکی زۆر موهیمە بەڕاستی، ئەگەرچی وەکو پێویست ئیعلام گرنگی پێ نادا لە کوردستانا، بەڵام هەرچی قیەمی ئینسانی و ئیسلامەتیمان هەیە مەربوط و متعەلیقە بە ئوسرەوە، بە خێزانەوە، بە ماڵ و منداڵەوە، ئەگەر خوا نەخواستە ئەو قیەم و فەزائیلانە لەدەست بدەین، ئوسرە لەدەست ئەدەین لە کوردستانا، ئوسرەیشمان لەدەست دا، بەڕاستی موجتەمەعی کوردستانی بەرەو هەڵدێر و ئینحیراف و ئەوانە دەڕوا کە خوای تەعالا هەموو لایەک مەحفوز کات. بابەتەکەی برای بەڕێز براتان بە نێونیشانی حصانة الأسرة والمجتمع في كردستان العراق من منظور إسلامی. تەبعەن کردوومە بە سێ بەشەوە، بەشی یەکەمیان موقەدیماتە، کۆمەڵێک موقەدیماتە کە لەسەری دەدوێین، بە تایبەتی شەرحی ئەو زاراوانەی کە لە نێوەندی عینوانی عینوان و title ی توێژینەوەکە هەیە. بەشی دووهەمیان هەندێک مەسائیلی گرنگە کە پەیوەستە بە بابەتەکەوە. بەشی سێهەمیشیان دیارترین تەحەدیات کە ئەوڕۆ ڕووبەڕووی موجتەمەعی کوردستانی دەبێتەوە سەبارەت بە ئوسرە، سەبارەت بە خێزان کە تا حدودی 20 تەحەدی بەندەی هەژار ژماردوویەتی کە ڕەنگە زیاتریش بێت، ڕەنگە هێندەی تریش بێت، بەڵام زیاتر لە 20 تەحەدی هەیە ئەمڕۆ کە پێویستە هەموومان ئاگاداری بین. هەموو تاکێک ئاگاداری بێ بۆ ئەوەی کە لە مەترسیەکانی شارەزا بین و پاشان عیلاجی بۆ دیاری بکەین. مەعلومی جەنابتانە خێزان یەکەم نەواتی کۆمەڵگەیە و دەستپێکی هەموو ژیانێکیشە و هەر کۆمەڵگەیەک ئەگەر ئەساسەکەی لەسەر خێزان دانەمەزرێت ئەو کۆمەڵگەیە بێگومان بەرەو ئینحیراف و بەرەو فەوتان و نەمان ئەڕوات. مەعلومی جەنابتانە ئەوڕۆ کە موجتەمەعاتی غەربی کە بەرەو تەفەکوک و شیبوونەوە ڕۆشتوون سەبەبەکەی ئەوەیە کە جانبی ئوسرە و عائیلە و خێزانیان فەرامۆش کرد و حوڕیەتێکی زیادیان دا بە تاکەکان وای لێهات شیرازە پچڕا کە شیرازە و ئەواسیل و ڕەوابتی ئوسرەیش بپچڕێ پاشان بە هەزار یاسا کۆ ناکرێتەوە. لەبەرئەوە شەریعەتی پیرۆزی ئیسلام هەر لە سەرەتاوە ئیهتیمامێکی زۆر ئەدا بە تاکەکان، چونکە تاک وەکو دەڵێن لەبینەی ئوسرەیە، لەبینەی ئەساسی ئوسرەیە، خشتی یەکەمی ئوسرەیە، ئوسرەیش خشتی یەکەمی کۆمەڵگەیە. خۆشەویستان ئەگەر تەرتیبەکە بەم شێوازە تەماشا بکەین، تەرتیبێکی لە ئەدناوە بۆ ئەعلا، یانی تەرتیبێک کە یەکەم جار فەردە تاکی کۆمەڵگە کە شەریعەتی ئیسلام ئیهتیمامی پێ ئەدا، ڕێکی دەخا، پەروەردەی دەکات بۆ ئەوەی کە ئوسرەیەکی شەریف و نەجیب و متدین پێک بێنێ، پاشان تا ئەگاتە ئوممەی ئیسلامی. یانی بەم شێوازەیە، الفرد ثم الاسرە، تەبعەن ئوسرە عائیلەیشی پێ دەگوترێ، ئەهلیشی پێ دەگوترێ، پاشان عیتڕەیە و پاشان ذوریەیە و پاشان عەشیرەیە و پاشان فەسیلەیە و پاشان شەعبە، ئینجا موجتەمەع، ئینجا ئوممە. ئوممە غیتائێکی فراوانە، وەکو چۆن لە عیلمی مەنتیقا دەگوترێت شەی جنسی ئەعەمە، لەم سولەمی داڕشتنەی میکانیزمی پێکهاتەی کۆمەڵگایش ئوممە جنسی ئەعلایە، دوای ئوممە موجتەمەعە، چونکە دەکرێت موجتەمەعی کوردستانی جیاواز بێت لە موجتەمەعی مەسەلەن تورکی، جیاواز بێت لە موجتەمەعی فارسی. بەڵام هەر هەموویان ئەمانە ئومەمی ئومەی ئیسلامی پێک دێنن. لە لای ثعالبی ئوسرە لە موجتەمەعا یەکەم وەحدەی وەحدەی ئیجتیماعیە و نزیکترینیەتی لە تەرتیبی ژمارەییا. تەبعەن عینوانەکە چەند موستەڵەحێکی تیایە، چەند زاراوەیەکی تیایە، یەکیان لەوانە حەسانەیە، یەکیان ئوسرەیە، یەکیان موجتەمەعە. کوردستان و عێراق و مەنزوری ئیسلامی ئەوانە دەزانرێت ئیشکالێکی تیا نییە. مەسەلەی حەسانە یاخود حیسانە بە هەردوو بە فەتحیش و بە کەسریش هاتووە کە لە ثلاثی وشەی حصونە پێک هاتووە لە لوغەتا بە مانا المناعة من عدوى المرض دەگوترێت فلان محصن بالتلقیح منعا للامراض المعدیە بۆچی للحمایە والمناعە من العدوی وەکو مەسەلەی لە ڤایرۆسی کۆرۆنا ئەو مەناعە کە وەردەگیرا بۆ ئەوەی کە ئەو کەسە پارێزراو بێت لەو دوژمنە کە دوژمنێکی مەعنەوی مەحسوس نییە نازانێت چ وەختێ پەلامار دەدا وەکو چۆن ئینسان خۆی تەلقیح ئەکات بۆ دوژمنی نەخۆشی ڤایرۆسی پێویستە ئوسرەی ئیسلامیش خۆی تەلقیح بکات، خۆی بپارێزێ، خۆی بپارێزێ لە هەموو دوژمنێک. حەسانەی نیابیشمان هەیە مەعلومی جەنابتانە کە قانونێکە، قانونێکی تایبەتە، ئیمتیازاتێکی تایبەت دەداتە ئەو ئەندام پەرلەمانە کە دەیپارێزێت لە ئەوەی بگیرێ ڕاستەوخۆ یاخود ڕاستەوخۆ بەبێ لابردنی حەسانەکەی محاکەمە بکرێت و ئەو حەسانەیشی لەسەر لاناچێت هەتا قەرارێکی مەجلیسی نواب دەرنەچێت بە هەڵگرتنی حەسانەکە کە لە ئەنجومەنی پەرلەمان ئەو قەرارە دەرچوو ئەو وەختە حەسانەکەی نامێنێ ئەو وەختە ڕووبەڕووی یاسا دەبێتەوە. حەسانەی دیپلۆماسیشمان هەیە کە سەفاراتی ئەجنەبی خاسە بەوانەوە تایبەتمەندە بەوانەوە بە موجبی ئەم حەسانە دیپلۆماسیە ئەم شەخ ئەم کەسایەتیانە خاضع نین بۆ یاساکانی ئەو وڵاتەی کە لێی دەژین. تەبعەن حەسانە یاخود حسانە لە حصنەوە هاتووە، حصنیش دەزانن یەعنی قەڵا، بۆیە پێی دەگوترێ قەڵا کە لە موجتەمەعاتی قەدیما ئەو قەڵایە هەبووە بۆ ئەوەی کە بیانپارێزێ لە دوژمن. بەڵام وەکوو موستەڵەحاتی شەرعی دوو لە دوو زاویەوە زۆر ئەم مەسەلە ئەم کەلیمە لە قورئانی پیرۆزدا دووبارە بۆتەوە. موحسەناتمان هەیە و هەمووتان شارەزان کە الحمدللە موحسەنات بە مەعنای متزوجاتیش هاتووە بە مەعنای عەفیفاتیش هاتووە. بە مەعنا لوغەویەکەیشی هاتووە کە حصنە وەکو قورئان ئەفەرمێ وعلمناه صنعة لبوس لکم لتحصنکم من بأسکم لتحصنکم من بأسکم ئەوە لێرە بە مەعنا لوغەویەکەکەی هاتووە بە مەعنا ئیصطلاحیەتەکەی لە سورەتی نیساء ئایەتی 24 والمحصنات من النساء یعنی المتزوجات ئەو ئافرەتانەی کە چوونەتە نێو پرۆسەی زەواجەوە پێیان دەگوترێ موحسەنات، ئەحکامی شەرعیان جیاوازە لە کچ و کوڕێک کە هێشتا نەچووبوونە نەچوونە نێو پرۆسەی زەواجەوە. شێخی قورتوبی ئەبو عەبدیللا الانصاری الخزرجی القرطبی الاندلسی المالکی الاشعری رحمە اللە علیه کە خاوەنی گەورەترین تەفسیرە لە ئەحکامی قورئان دەفەرموێت، المراد بالمحصنات هاهنا ذوات الازواج امرأة محصنة أی متزوجة ومحصنة دیسان بە مەعنا حوڕەیش هاتووە والمحصنات من المؤمنات والمحصنات من الذین اوتوا الکتاب یەعنی حرائر. محصنەیش دیسان بە مانا عەفیفە هاتووە، محصنات غیر مسافحات، محصنین غیر مسافحین. والذین یرمون المحصنات بە مانا حرائرە لێرە بە بەڵگەی ئەوەی کە هیندی کچی هیندی خێزانی ئەبو سوفیان ڕەزا و ڕەحمەتی خوا لە هەردووکیان بێت چونکە هەردووکیان بوونە سەحابەی پێغەمبەر صلی اللە علیه وسلم وەختێکی کە ڕەسوڵ اللە فەرمووی بەیعەتم پێ بکەن ئەویش وتیان لەسەر چی فەرمووی و ئەوە نەکەن و ئەوە نەکەن و ئەلا و هەروەها زینا نەکەن. ئەویش ئیستیغرابی کرد وتی، یا رسول اللە وهل تزنی الحرە؟ کەواتە لە عورفی جەهالەتا حوڕە زینای نەکردووە یانی حەتا لە جەهالەتا حوڕە زینای نەکردووە ئێستا کەواتە ئەم جەهالەتەی ئەمڕۆ موجتەمەعاتی غەربی تێکەوتووە و خەریکیشە مع الاسف بێتە موجتەمەعاتی ئیسلامیش مەسئەلەی زینا یانی لە موجتەمەعاتی قوڕەیش جەهالەتی عەمیائی قوڕەیشا نەبووە شتی وا ئەوەی کە ئەوڕۆ هەیە. کەواتە گەڕاونەتەوە بۆ موجتەمەعی جەهالەت بەداخەوە. مەفهومی ئوسرە دەستەواژەی دووهەم تەبعەن لە ئەسیلە ثلاثیەکەی تەقریبەن ئەوەی کە من گەڕاوم بەدوایە شەش مەعنای لوغەوی هەیە ئوسرە هەر شەش مەعناکە لە بەپێی قاعیدەی شەرعی لە پێکهێنانی خێزانا هەر شەش مەعناکە بەرجەستە بووە. یانی ئیستیغنا ناکرێ لە هیچ مەعنایەک لەم مەعنایانە کە موستەلەحی ئوسرە بە پێی نیگا و نەزەری شەریعەتی ئیسلام هەر شەش مەعناکەی تیایە ئەو شەش مەعنایەی کە لە لوغەتا هاتووە. خۆشەویستان مەسئەلەیەک هەیە کە ئەهلی عیلم باسیان کردووە ئەویش بریتیە لەوەی کە هەموو موستەلەحێکی هەموو موستەلەحێک لە هەر زانستێک لە زانستە شەرعیەکانا ئیلا عەلاقەیەکی هەیە بە لوغەتەوە بۆیە کە تۆ ئەچیت ئێوە مەسەلەن توێژینەوە ئەنجام ئەدەن بۆ هەر موستەلەحێک پێویستە لە دەرگای لوغەتەوە بچنە ژوورۆ تەماشاکەی ئەهلی عیلم کە تەعریفی شتێک ئەکەن ئەڵێن اما تعریفه لغە پاشان اصطلاحا بەپێی ئەو ئیستلاحەی کە هەیە چونکە گەر لە دەرگای لوغەتەوە نەچیتە ژوورۆ هەڵەی زۆر ڕوو ئەدا چونکە کیتاب و سوننە قورئانی پیرۆز لەگەڵ سوننەی موتەهەرەی فەخری مورسەلین علیە الصلوە والسلام بە زمانی عەرەبی هاتووە بلسان عربی مبین کەواتە ئیستغنا ناکرێ لەم زمانە زمانی عەڕەبیش حەقیقەتی تیایە و مەجازیشی تیایە ئەبێ ئینسان بزانێ ئەو دەستەواژەی لە کیتابا یا لە سوننا بەکار هاتووە حەقی لە حەقیقەتا بەکار هاتووە یاخود لە بابی مەجازە بە هەردوو بەشەکەی مەجازی عەقڵی و مەجازی لوغەوی ئەو شەش مەعنایە کە لە زمان زمانەوانیە لە زمانی عەڕەبیا هاتووە لە سەرچاوەکانە یەکێک لە ماناکانی المودة والمحبة. یەکێک لە یانی خۆشەویستی ئەمن خۆشەویستیش لە چیا هەیە لە ئوسرەی ئیسلامیا هەیە و یەکێکە لە میکانیزم و ئەسبابی مانەوە دووهەمیان السر والإصرار والأسرار ئەمانەش نهێنیەکان پێویستە بپارێزرێ لە بەینی زەوج و زەوجە لە بەینی ژن و پیاوە زۆر لە شەرعا تەئکید لەسەر ئەوە کراوەتەوە ئەو نهێنیانەی کە لە بەینی هەردووکیانا هەیە پێویستە پارێزراو بێ و ئیفشا نەکرێ و باس نەکرێ لای هیچ کەسێک چونکە ژن داپۆشەری پیاوە پیاویش داپۆشەری ژنە هن لباس لکم و انتم لباس لهن ئەم دەستەواژەی قورئان کە فەرموویەتی دەبوو لە هەموو شوێنەکە ئەمە هەڵبواستایە ئیعتیزازمان پێ بکردبا چەند جوان بە دەستەواژەیەکی چەند جوان ئەفەرمێ خێزانەکانتان پۆشاکن بۆ ئێوە ئێوەیش پۆشاکن بۆ ئەوان مەبەستی ئەوەیە ئەو نهێنیانەی کە لە بەینتانا هەیە پێویستە بپارێزرێ. مانای سێهەم، الفرح و ادخال السرور فی القلب، لە ئوسرە مەعنایەکی تری هەیە کە ئەوەیە کە خۆش خۆشی بخەیتە دڵی مقابلەکەوە، هاوسەر خۆشی بخاتە دڵی هاوسەرەکەی خۆیەوە ئەویش هەیە تەبعەن. چوارهەمیان، الحبس و الاسر و لە ئەسرەوە هاتووە، ئەمانیش ئەم دوانە تەقریبەن ئەسیری یەکترن بەپێی ئەو عەقدە نیکاحەی کە لە بەینیانا هاتووە نابێ خیانەتی لێ بکەن، کەئەنەما چۆن کەسێک ئەسیر بێ، پرۆسەی زەواجیش شێوازێک لە ئەسیری تیایە، بەڵام ئەسیرییەکە لە سالیحی هەردوو لایەوە بە ئیختیار ئیختیاریشە، ئەسرێکی ئیضطراری نییە، بەڵکو ئەسرێکی ئیختیارییە. مانای پێنجەمیان افضاء الخدمە و اداؤها، لە زمانی عەرەبیا ئوسرە، خێزان، بە مەعنای ئەوەی کە یەکێک خزمەتی ئەوی تریان بکا، ژن و پیاویش خزمەتی یەکتری زۆر ئەکەن بە هەموو جۆرە خزمەتەکان کە جەنابتان تێ ئەگەن. قورئانیش ئەفەرموێ، وقد افضی بعضکم الی بعض ای ادی خدمە او خدمات جلیلە بعضکم الی بعض یانی بیریان ئەخاتەوە ئەفەرموێ ئێوە زۆر شتان یارمەتی یەکتان داوە هەروا بە ئاسانی ئەو عەقدە لە بەینی خۆتانا هەڵمەوەشێننەوە و ڕعایەتی بکەن و ئیستیمراریەت و بەردەوامی بدەن بە پرۆسەی زەواج. شەشەم و کۆتاییان ئەڵێ القوة والتماسک. لە زمانی عەرەبیا دیسان ئوسرە بە مەعنای هێز و تەماسوک و تەرابوت هاتووە یەعنی پشتگیری یەکتر و نەترازان تەبعەن یەکێک لە هەرە شتە گرنگەکانی ئوسرەی ئیسلامی ئەوەیە کە ئەبێ پارێزراو بێ موحەسەن بێ ئەوەی ئەو مەوزوعەی کە ئێمەی لەسەرین. ئەم مانایانە وەکو عەرزم کردن هەمووی بەرجەستە بووە لە لە دەستەواژە و مصطلح و زاراوەی ئوسرە لە شەریعەتی ئیسلام قورئان دەفەرمێ اعوذ بالله من الشیطان الرجیم ومن آیاته ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیها وجعل بینکم مودة ورحمة ان فی ذلک لآیات لقوم یتفکرون. مفهومی مجتمعیش طبعا مجتمع موضعی اجتماعە. ئیسمی مەفعولە لە بابی ئیفتعال لە خوماسی اجتمع یجتمع اجتماعا مجتمع ئیسمە مەفعولەکەیەتی ئەوترێ مجتەمەعی کوردی مجتەمەعی عەڕەبی مجتەمەعی ئیسلامی مجتەمەعی نەسڕانی بە کۆمەڵێک لە خەڵک دەوترێ کە تعیش سویە و تربطها روابط مشترکە. تەبعەن موجتەمەع، کەلیمەی موجتەمەع یاخود موجتەمەعی مەدەنی بەو شێوازەی کە ئەمڕۆ موتەداولە لە لە سەدری ئیسلاما بەو شێوازە نەبووە، بەڵام ئەگەر وەسیقەی مەدینە بخوێنینەوە هەمووی بەرجەستەبوونی موجتەمەعی مەدەنییە بە شێوازە ئیجابیەکەی ئەمڕۆ، ڕەسوڵ اللە عەلەیهی سڵات وسەلام پێش 1400 و ئەوەندە ساڵ ئەواسر و پەیوەندیەکانی موجتەمەعی مەدەنی لە وەسیقەی مەدینە باس کردووە. موقەدیمەی سێهەم کەلیمەی حەسانەیە وەکو عەرزم کردن. ئەم پارێزگاریە لە شەریعەتی ئیسلام واجبی کردووە بە واجبێکی شەرعی ئینسان پارێزگاری لە خۆی بکا، پارێزگاری لە ماڵ و منداڵی بکا، پارێزگاریش لە موقابل و لە بەرامبەرەکەیشی بکا، جا ئەو بەرامبەرە گچکە بێ یا گەورە بێ، موسوڵمان بێ یا ناموسوڵمان بێ، ژن بێ یاخود پیاو بێ، کورد بێ یاخود کورد نەبێ، کوردستانی بێ یاخود عێراقی بێ، شەرقی بێ یاخود غەربی بێ، فەقیر بێ یاخود دەوڵەمەند بێ، نەخۆش بێ یاخود ساغ بێت، بە هەموو شێوازێک پارێزگاری لە مرۆڤ واجبە لە شەریعەتی ئیسلاما، ئیسلام هیچ کەسێکی پێ زیاد نیە، هەر لەبەر ئەوەیشە ئەگەر منداڵێک حەتا ئەگەر خوا نەخواستە مەلامیحی نەقس پەیدا بووتایە لە ڕەحیمی دایکیا دوای چوار مانگەکە لە شەریعەتی ئیسلام هیچ مەزهەبێکی فیقهی ئەوەی نەکردووە کە فتوا بدرێ بە ئیجهازی ئەو منداڵە ئەگەرچی منداڵەکە ئەوەش بێ نوقستانیش بێ، چونکە ئەگەر کەسێک حوکمی کەسێکی زیندووی هەیە، کەسێک کەسێکی هەیە لەو کۆمەڵگا بژی، نابێت هیچ جۆرە عونفێک ڕووبەڕووی بێتەوە. تەنانەت نوتفە لە شەریعەتی ئیسلامە ئیهتیمامی پێدراوە خۆشەویستان، یانی نوتفە کە یەکەم شەوی دروستبوونی ئەو منداڵەیە کە خوای تەعالا خەلقێکا، شەریعەتی ئیسلام بە حەرامی زانیوە ئەو نوتفەیە لەبار ببرێ و ئەگەر بیرتان بێت لە فەتحی مەککەی موکەڕەمە یەک ساڵ تەئجیل کرا لەبەر خاتری مەجموعەیەک نوتەف بوو کە کۆمەڵێک نوتفە هەیە لە ئەسلابی هەندێک پیاوی کافرا و کۆمەڵێک نوتفە هەیە لە ڕەحیمی هەندێک ئافرەتی کافرادا ئێوە بۆتان جیا ناکرێتەوە کە فەتحی مەککە بکەن چ پیاوێک حامیلی نوتفەی حەڵاڵ و موسڵمانە و چ ئافرەتێکیش حامیلەی نوتفەی چیە موسڵمانە لە ڕەحیمیا بۆتان جیا ناکرێتەوە خۆ ئەگەر بۆتان جیا بکرایەوە من ئیزن ئیزنم پێ ئەدان چونایە فەتحی مەکەتان کردایە ولولا رجال مؤمنون یعنی بحسب ما سيكونون ونساء مؤمنات بحسب ما سيكون لم تعلموهم أن تطئوهم فتصيبكم منهم معرة بغير علم ولو تزينوا الی آخر الآیە کەواتە نوتفەیەک خاتری هەیە لە شەرعا نوتفەیەک کە لە ڕەحیمی دایکێکی کافیڕیشا بێ مادام نوتفەکە ئەبێتە موسڵمان شەرع ئیهتیمامی پێداوە و خاتری هەیە جا لێرە پرسیارێک یەتە پێشەوە ئەگەر نوتفەیەک بەم شێوازە خاتری هەبێ ئەی ئەبێ خاتری فەخری مورسەلین چەنێ بێ لای خوا صلی اللە علیه وسلم وکان عند اللە وجیها. ئەگەر پێغەمبەرانی تر وەجیه بن ئەو ئەوجەهە، وەکو شێخی ئالوسی ئەفەرمێ ئەگەر حەزرەتی عیسا کەلیمەتوه بێ ڕەسوڵ اللە کەلیماتە، فتلقی آدم من ربه کلیمات، ئەگەر حەزرەتی عیسا کەلیمەتوه بێ فەخری عالەم صلی اللە علیە وسلم کەلیماتە. پارێزگاری لە ئەمانە هەمووی دەستەواژەی فەرموودەکەی پێغەمبەر علیە الصلوة والسلام کە لا ضرر ولا ضرار دەیگرێتەوە، نە ئەبێ زەرەر زەرەرە پێ بگەیەنن نە زەرەر بە هیچ کەسێک بگەیەنین. ئەسڵ لە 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 معاملە تەعامولی موسوڵمان لەگەڵ غەیری موسوڵمانا سلمە، ئەسڵ شەڕ نییە، هەرچی شەڕێک کە بەرامبەر بە موسوڵمان کرابێ لە تاریخی ئیسلامیا شەڕی دیفاعی بووە. هەر کافر هاتوونەتە سەر موسوڵمان، موسوڵمانیش شەڕی دیفاعی کردووە. یەکەم شەڕ کە تەشریع کرا مەعلومە جەنابتان ئوذین للذین نافەرمێ یقاتلون ئەفەرمێ یقاتلون بە ئیسمی مەفعول یەعنی چەند جار شەڕیان بە ئێوە فرۆشت شەڕیان لەگەڵا کردن ئێوەیان کوشت ئێستا ئیتر ئیزن هەیە کە بچن شەڕیان لەگەڵا بکەن بۆیە فوقەهای ئیسلامیش الضرر یزال یان کردووەتە یەکێک لە قەواعدی خەمسی کوبڕا. خمس مقررة قواعد مذهب للشافعي فكن بهن خبيرا، ضرر یزال وعادة قد حکمت وکذا المشقة تجلب التیسیرا والشک لا یرفع به متیقنا والنیة اخلص ان اردت امورا. یەکەمیان ضرر یزال. تەبعەن ئەم زەرەرەیش ئەکرێ بە دوو بەشەوە، بەشێکی مەعنەوییە تۆ هەستی پێ ناکەی، بەشێکیشی مەحسوس هەیە. ئەبێ لە هەردووکیان تۆ خۆ بپارێزی و ئوسرە بپارێزی و کۆمەڵگەیش بپارێزی لێی. ئەوەی کە هەستی پێ ناکەی شەیاتینی ئینسە یاخود بەعزێک لە شەیاتینی شەیاتینی جنە یاخود بەعزێک لە شەیاتینی ئینس کە لە پەیڕەوی شەیاتینی ئینس ئەگرنە بەر و ڕەفتاری شەیاتینی بەرامبەر بە برا موسوڵمانەکانیان ئەگرنە بەر کە سیحرە و دەجەلە و شەعوەزەیە و ئەو مەسایلانەیە کە موبتەلایە کۆمەڵگە پێیەوە و شەیاتینی ئینسیش خەتەری زیاترە تا شەیاتینی جن کۆتای لە قورئانا پێشی خستوە فەرمووی وکذلک وکذلک جعلنا لکل نبی عدوا عدوا شیاطین الانس والجن حتی پێغەمبەرانیش علیهم الصلاة والسلام مبتلا بوون بە شەیاتینی ئینس و جنەوە. پاشان ئێمە پێویستە لەسەرمان خۆمان بپارێزین لە شەیاتینی جن و ئینس بۆ ئەوەی کە بتوانین ژیانێکی ئاسوودەیی بەرینە سەر و سەعادەتی ئاخیرەتیش بەرینە دەست. تەبعەن بۆ پارێزگاری لە نەفس، پارێزگاری لە نەفس یەکێکە لە پێنج مەقاسیدی شەریعەتی ئیسلام، وەکو ئیمام حوجەتولئیسلامی غەزالی ئەفەرمێ هەموو شەرایعی سەماوی هاتووە بۆ پارێزگاری کردن لەو پێنج مەبەستە، یەکەمیان حفظ الدینە، دووهەمیان حفظ النفسە، سێهەمیان حفظی عەقلە، چوارەمیان حفظی نەسلە، پێنجەمیان حفظی مالە، بەو تەرتیبەی کە حجەت الاسلام فەرموویەتی، کە ئەو تەرتیبەش هینی ئەوە، بەڕاستی پێش حجەت الاسلامی غەزالی کەس لە مەقاسیدی شەرعیە ئەو تەرتیبەی باس نەکردووە، دوای ئەو سەیف الدینی ئامدی هاتووە تەفسیلی پێداوە و ئیمام فەخرەدینی ڕازیش لە مەحسولا و پاشان ئەبو ئیسحاقی شاتیبی و جەماعەتێکی تر. خۆشەویستان موسڵمان تاک بێت یا دوای پرۆسەی ئوسرە و خێزان لە بەینی لە نێوان پێنج ناڕەحەتیایە وەکو رسول اللە فەرمی المؤمن بین خمس شدائد یعنی پێنج ناڕەحەتی ڕوبەڕووی دەبێتەوە پێویستە خۆی بپارێزێت. پێنج دەقەی دی باشە. باش یەکەمیان نفس تنازعه شیطان یضله منافق یبغضه کافر یقاتله ومومن یحسده ومومن یحسده جا کەسێکی دەوێت کە لەم پێنج ناڕەحەتیە خۆی دەرباز کا و بتوانێت پارێزراو بێت تیایا. پارێزگاری هەر مەسایلی مەحسوسە نیە، مەسایلی مەعنەویش ئەو شەریعەتی ئیسلامە کە هاتووە هەمووی خەسائیسی وقایەیە، هەمووی تەشریعاتی پارێزگاریە. بۆیە پێویستە تۆ عەقیدەکەت پارێزراو بێ لەسەر ئوسولی ئەهلی سوننەت و جەماعەت، ئەشاعیرە و ماتوریدی، ماتوریدیە کە تەمثیلی مەسلەکی ئەهلی سوننەت و جەماعەت ئەکەن، واتە ئەوانەی کە لە مەباحیثی ئەوانەی کە خەوضیان کرد لە مەباحیثی ئیلاهیاتا. لەسەر ئوسولی فەلاسیفە پێیان دەگوترا حوکەما، ئەوانەی کە خەوضیان کرد لە مەباحیثی ئیلاهییاتا لەسەر ئوسولی ئوسول و ئیعتیقادی ئیسلام پێیان دەگوترێ موتەکەلیمین. پاشان خسووستر لەمانە ئەوانەی کە خەوضیان کرد بۆ دەفعی شوبوهات، فیرەقی ضالە، لەسەر ئەساسی ئوسولی ئەهلی سوننەت و جەماعە پێیان دەگوترێ ئەشاعیرە. هەروەها لە فروعی فیقهیشا بێ خۆمان بپارێزین و کۆمەڵگاکەمان بپارێزرێ و لەسەر پەیڕەوی یەکێک لەو چوار مەزهەبەی ئەهلی سوننەت و جەماعەت بین بۆ ئەوەی کە عیباداتمان صحیحە بێ بە تایبەتی مەزهەبی ئیمامی شافعی الإمام المبجل لكل جيل محمد بن إدريس الشافعي الجليل. ما نخێر بڵێ نووس. طبعا زۆرێک لە ئایەتەکانی قورئانی پیرۆز باسی خۆپارێز خۆپارێزی کردووە حتا بۆچی غەیبەتی حەرام کردووە قورئان غەیبەت چونکە دەرگای ترازان لە ئوسرە پەیدا دەکات لە کۆمەڵگا پەیدا دەکات هەر شتێک دەرگای لە یەکتر ترازانی بەرهەم هێنا ئیسلام حەرامی کردووە. هەر لە سەرەتایشەوە ئوسرە بە عەقدێکی جوان دێتە پێشێ بە شێوازێکی ڕێک و پێک، وقد اخذن منکم میثاقا غلیظا، بۆ ئەوەی لە یەک نەترازێ، هەر وەختێکی ویستیان لە یەکتر توڕە بوون ژن و پیاوەکە، ئەو میثاقە غلیظەیان بیر بکەوێتەوە، ئەو مەجلیسە موبارەکەیان بیر بکەوێتەوە کە بە عەقدێکی سەحیح و مامۆستایەکی جەلیل و حزوری هەبووە و خزمی هەردوو تەڕەف، ئەو وەختە تەبعەن ترازان نابێ و تەڵاق نایەتە بەرهەم. با بچینە کۆتا مەظاهیرەکان کە ئەمانە ظەواهیری تەحەدیاتن بەڕاستی هەر من دەیخوێنمەوە چونکە مەجالەکەمان کەمە با پابەند بین پێیەوە. یەکەمیان ظاهیرەی ژن نەهێنان ئەمە خەتەرێکی زۆر گەورەیە بۆتە باعیسی ئەوەی کە موجتەمەع بەرەو ئینحلال و بەرەو تەشەرذوم بڕوات، ظاهرە العزوف عن الزواج، دووهەمیان ظاهرە تهویل الفواحش والاستهانە بها یاخود تەطبیعی خراپ خراپەکاری یانی وای لێ هاتووە خەریکە تەبیعی ئەبێتەوە ئەمیش مەترسیەکی زۆر گەورەیە پێویستە معالەجە بکرێت. عەلاقاتێکی جنسی زۆر نادروست، تەندروست و ناشەرعی و ناقانونی پەیدا بووە. خەڵکی ظاهیرەیەکی تر ئەوەیە خەڵکی بەرەو مادیات و بەرەو دنیاپەرستی ئەڕوا و جانبی ڕۆحی و مەعریفی و ئینسانی و دینی و ئەمانە خەریکە لەدەست ئەدا. ظاهیرەیەکی مەترسیدارتر ئەوەیە کە قەتعی سلەی ڕەحم یاخود کاڵبوونەوەی سلەی ڕەحم لە بەینی خێزانەکان و لە بەینی خزمان و عەشرەتەکان و ئەمانە پەیدا بووە کە قورئان دوای تەقوای خوا باسی تەقوای ئەرحام ئەکا واتقوا الله الذي تساءلون به والارحام یعنی اتقوا الله ان تقطعوا الارحام جا دوو مەعنای هەیە یەکیان ئەمەیە، واتقوا اللە الذی تساءلون به یعنی تتساءلون کەلام لە حەسفی تای ئولای مطاوعەیە، واتقوا اللە الذی تساءلون ای تتساءلون به یعنی ئەڵێن لەبەر خاتری خوا، یاخود واتقوا اللە الذی تساءلون بالارحام بحق ما بیننا من الارحام هەردوو تەفسیرەکە باس کراوە. شەشەم، ظاهیرەی عقوقی والیدەینە خەتەرێکی زۆر گەورەیە یەعنی ئەولاد ئاگای لە دایک و باوکی نەماوە و دایک و باوکیش بە پێچەوانەوە ئاگای لە منداڵی خۆی نەماوە بە تایبەتی ئەو کۆچەی کە کرا بەرەو هەندەران و ئەو سەخافەتەی لەوێوە هەبوو نەقڵ بۆتەوە بۆ کۆمەڵگەی کوردستانی بەداخەوە قەتعی سلەی ڕەحم و عقوقی والدین ئەمانە پەیدا بووە. حەیف نییە موجتەمەعێکی موسوڵمان دارالعەجەزەی تیا بێ؟ یەعنی با ئەولاد باوکی خۆی دایکی خۆی ئیهمال بکات؟ ظاهیرەی هیجرەت و کۆچکردنی شەباب ئەمیش غەڵەت ئینێکی زۆر گەورەیە کە مەترسیدارە و ئوسرە نایاڵێ چونکە ئەوانەی دەچنە ئەوێ یا ژن ناهێنن لەوێ لەگەڵ ئیرتیباتاتی غەیرە شەرعیان هەیە یا ژن دێنن و لەوێش پارێزگاریان پێ ناکرێت چونکە کۆمەڵگەیەکی ئینحیلالیە لە هەردوو حاڵەتەکە موسڵمان زەرەر دەکات. زاهیرێکی تریش هەیە بۆ کە وەختی خۆی خەڵکی زۆر پشتی لە خوێندەوە ئیسە خوێندنەوە بەداخەوە نەماوە بۆی خۆی تەفەقوه کا لە دینا و مەعلوماتێکی باش پەیدا بکا لە ئوسولی ئیعتیقاد و لە فروعی فیقهی و لە ئوسولی سلوک و تەسەوف کە. ئەوەشی نەبوو بە شتێکی زۆر ئاسان ئەترازێ لێ. نۆیەمیان سۆشیال میدا دەورێکی زۆر تەخریبی هەیە لە ئینحلال و لە لێکترازاندنی ئوسرە، بە تایبەتی ئەو موسەلسەلاتانەی کە غەزوی موجتەمەعی کوردستانی کردوە بەداخەوە، جا ئەوەی تورکیش بێ یا ئەوەی موجتەمەع موسەلسەلاتی غەیرە ئیسلامی بێت، بەداخەوە بە هیچ سانسۆرێک، بەبێ سانسۆر و بەبێ ئەوە حکومەتی هەرێم دەرگاکەی کردۆتەوە و وەزارەتی ڕۆشنبیری تا ئێستەیش میکانیزمێکیان نییە کە چ موسەلسەلێک تەرجەمە بکرێ و چ موسەلسەلێک نابێ تەرجەمە بکرێ، بەو سەخافەتەی خۆیەوە غەزوی ماڵەکانی ئێمەی کردووە و بووەتە گەورەترین موشکیلە بۆ لێکترازانی خێزانەکان. ظاهیرەیەکی تر هەیە خەڵکی بەرەو مەجالیسی سوو ئەڕوا لە جیاتی بەرەو مەجالیسی ذیکر و مەجالیسی صالیحین بڕوا بە نەسی کیتاب و سوننە بەرەو مەجالیسی بەرەو شوێنێک ئەڕوا کە فێری بێدینی ئەبێت. مەسئەلەی زەواج ئەگەر پەیداش بێت تەکافوء نەماوە، ئەو تەکافوءە زۆر موهیم بوو کاتی خۆی کە بۆیە شەرتێکە لە مەزهەبی ئیمامی شافیعیا تەکافوء لە بەینی ئوسەرا، ئەو تەکافوئەیش بەداخەوە نەماوە، دوایی لێکترازان پەیدا بێ لەو سەر جادە دەیناسێ نازانێ ڕەس خۆی ئەناسێ نازانێ لە چ ئەوەیەکە ڕەسوڵ اللە ئەفەرمێ ایاکم و خضراء الدمن جا موحتەمەلە کە ئەو دیمەنە دیمەنەکەی خۆمان بێ. ها یانی بە دیمەن جوانە دیمەنێکی جوانی هەیە ئافرەتی وایە بە ڕواڵەت جوانە بەڵام رسول اللە فەرمی حەذەریان لێ بکەن عەرزیان کرد وما خضراء الدمن یا رسول اللە قال المرأة الحسناء بەڵام فی منبت سوء ئەبێ ئینسان بزانێ لەگەڵ چ عائیلەیەکیشا ژن و ژنخوازی دەکات. یەکێکی تر لەو شتانەی کە مەحەبەت نایەڵێ و لێکترازانی ئوسرە و عائیلەی لێ پەیدا دەبێ ئەوەیە کە ئەمڕۆ بەداخەوە ئیهتیمام نادرێ بە قەسامی شەرعی یانی هینی وایە هەیە 10 ساڵە وەفاتی کردووە هێشتا قەسام لە تەریکەکەی نەکراوە یاخود کوڕەکان غەدرەکەن لە کچەکان نایکەن ئەبێتە هۆی دڵگرانیان و ئەو ئوسرە و کۆمەڵگەی ئەو عائیلە لەیەک دەدراسێ ئاخریان کە لە هەمووی ترسناکترە، کۆمەڵگەی ئێمە دووچار بووە بە خەڵکێک کە بە ناوی ڕوقییەی شەرعییەوە دەستی خەڵکێکی تر دەبڕن و سیحر و دەجەل و شەعوەزەیان بەرامبەر دەکەن، گەورە موشکیلەترین جۆری سیحری سیحریش قورئان ئاماژەی پێکردووە لە قورئانی پیرۆز ئاماژەی پێکردووە کە ئەفەرمێ یعلمون الناس السحر. وانیە پاشان ئەفەرمێ ما یفرقون به بین المرء وزوجه کەواتە ئەم مەسەلە لە جۆرەکانی سیحرە کە جیاکاری سیحر بکەن دوعای ڕەشی بکەن جیاکاری لە بەینی زەوج و زەوجا پەیدا بێ خراپترین جۆری سیحرە پێویستە ناوەندەکانی بڕیار لە هەرێمی کوردستان ئاگاداری ئەو دیاردە خراپە بن بۆ ئەوەی کە کۆمەڵگا نەترازێت ئەگەر ئێمە ئەم خاڵانەمان ڕعایەت کرد و بە پەیڕەوی شەرع ڕۆشتین بەڕێوە، نە تاک ئەفەوتێ، نە ئوسرەیش ئەفەوتێ، نە کۆمەڵگەیش لەیەک ئەترازێ و کۆمەڵگەیەکی سالیحەی فاضیلە پەیدا دەبێ و لە ئەخیریشا ظەفەر ئەبەین بە مەڕضاتی حەق تەعالا. اقول قولی هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمین والسلام علیکم ورحمة اللە تعالی وبرکاته. وعلیکم السلام ورحمة اللە وبرکاته دەستان خۆش بێت دکتۆرە هێژا بەسەر ڤان محاضرە خوشک و جوان وەلی حەز کرد هەر پرسیارەک خە هەبێت ژی نخوا ئیشارەت بکن ئانکو بنویسن پشتی هەر دو سمینار محاضرە خلاص بن ئەم دێ دەرفەتێ دن ان شاء اللە دانوستاندن هەبێتن تەعلیقەک هەبێتن تەوضیحەک هەبێتن ان شاء اللە. گەل دکتۆری وان دێ پێک ڤە ئەوێ دیکرد. نوکەش ئەم دێ دەرفەتێ دن دکتۆرێ هێژا دکتۆر ئیسماعیل بابەکر بابەتێ وی ژی توندوتیژیا خێزانی چارەسەرییا وێ د چارچوڤێ شەریعەتێ ئیسلامێ دا یاس شەریعەتێ ئیسلامێ دا و یاسا یاسا یاسایا بەرهنگاربوونا توندیتیژیا خێزانێ. ئانکو بە عەرەبی، العنف الاسری و معالجته فی ضوء الشریعە الاسلامیە و قانون مناهضە العنف الاسری. ژ بەری دکتۆر دەست پێ بکەتن ئەز لێ کورتیەکێ. Li ser sîra diktorî bêjim, Diktorê hêja Îsmaîl Ebabekir Elî El Bamernî Ustad El Ehwal El Şexsîye fî Camî'et Duhok, Kullîyet El Qanûn, Xebîr fî Mudîrîyet Munahadat El Unfî Zidd El Usretî Wel Mer'e. شارك في العديد من المؤتمرات المحلية والدولية یەعنی گەلەک مشارەکەت موئتەمەراتا دەوێ کرن یە دولî و گەلەک بحوث و موئەلەفات ژی وێت هەین لسەر ئوسرێ و عنف الأسري و شوان کتێبت دکتوری بەردەست هەین أحكام الأسرة و هەروەسا السلام في فلسفة الإسلام و كن حلا للمشكلة ئەڤە هەر سێ پەرتووکت دکتوری نە و غەیری ڤان ژی گەلەک بحوث و موئەلەفات وێت هەین و مدەڕبەک دوەلیە ژی في بناء القدرات. ئەڤە کورتیەک سەر ئەویدیا سیرە زاتیە دکتوری دوکەم ژی دەرفەتێ دنێ ئەکە نیڤ سەعەتەکێ محاضرە خە پێشکێش کردن بلا بەڕێز ڤە کەرەم. بەڕاستی ئەز گەلەک مەمنونی کوریا ئەڤین ئینسانیە مامۆستایە نازم کوریا هەوە زانستی مرۆڤایەتیە بەلێ. سوپاسیا قسمی سەرمەتیان دکتۆر نەسیری و ئەو ڕێکخراوی ئەوێ ئەوێ چالاکین ڕاستی یەعنی گەلەک زەحمەتە بۆ بەرامبەری دەکاترە و متخصص و موضوع علوم الإسلامية دا و فقهی دا بس هەمان خدا گەلەک ظنها كان يعني عندك معلومات أظن يعني تخصص هو دراسات إسلامية موضوع عندي گەلەکی گەلەکی بەرکەتیە پاراستنا خێزانی شەریعەتی دا و یاسایی دا. يعني البيجن دكتور يقول هو يعني الأسرة موضوع شيء الأسرة باختصار الحصن الحصينة يعني تخيبك ناد شيء بيتر ايك او تخيب هذه درباس كده بتشتغل هذا يعني باختصار يعني عندك سنورتين او خزانة هني ناطة جماعات وش باور بكم إيش هني رخا يعني عملية يعني هجوم الشرس بو بأسرة تشتكي حتمية جماعة يا فرق او او کسی ناوی خزانه دا اوان سنورت هنی قوت بخن دا او خزانه هنی وقتی خوب بینیدن چون گوندی که خزانه مؤسسة أقدم مؤسسة على وجه الأرض وأقدم وحدة اجتماعية على وجه الأرض. حينما خلق الله آدم محترم العالمين آدم داي خلق منها زوجها وكأنه أف إنسان يعني بخزان ممكن من بجيبه واضح حقيقتك. اجدر بخزان بجي ستعيش في حالة من الفوضى فوضى يعني. ازداد بخزان بجي أنت لن تشعر بإنسانيتك. تو أوان صفة هذه الإنسانية راقي خرج جزتها خزان مروفيا أما مروفي بارزيتن و خزان مروفي أما مروفي پرورده کردن شما. ام گره جارت بشید پان تربیه چلی هاتی و تعلیمات چلی هاتی و مجتمع چلی هاتی ام گره جارت بشید اما گره جارت اما جزء كي ما ظنش حقيقتها. يعني جزء كي ما ظنش حقيقتها. يعني هو حقيقة ديش بيت كريه كذي وبابت مال دا قالت إهمال كريه نبي موضوعي دا. اگر زحمة نبي تندبه كسر قويش مال داري خجل با او کسی همیش در بین مال دشیت صراع قال همش خلت ودشیت یه پاراستي شي بيتن ودي زبري تبجي دي خزانه پاراستي بيتن ودي كده مجتمع يجي شيء الجماعه. اي قال يعني محاولتين يعني الشماعه. والله مشكلة هي سبب نامي ساعتين مجتمع يشري ساعتين وسائل التواصل الاجتماعي شري ساعتين اعلام شري ساعتين تعليم شري ساعتين تربيه شري الفاشل مالشية يعني شو المالشية؟ إن الله سائل كل راع عما سرعاه أضيعه أم حفظه. أم دي بشبه مجيجين راعي ومسؤولة ووزيرة ورئيس جمهورية ورئيس وزراء راعي ما يرشنا يعني. يقول مال قبرين بلا يا عزيز. مال قبرين بلا چهار مروت مال تدا پیش مروت مال تدا تو نشی وان پیش برو قبرين بلا أو مروت أن هي قوات آتش تا مجتمعي دا. صدقوني ها. دي جري جري. أو مروت أن أبيش دل بند خزان ده كمان دي خزان شيء يعني. Yanî xêzan çi ye? Ji ber hindê em gelek gelek behsê xêzanê dikin. Ji ber hindê em gelek terkîz li ser qewiya xêzanê, parastina xêzanê û nifûsê jî dikin. Ez destxweşiyê dikim Nasirê Welatê min Dirasat Îslamiye qismê hewe ku ev babetê henê yanî destnîşan kirî. Eger xêzan nema, eger xêzan nema civak namîne. Civak berew nebûnê ve diçîbe û û û raxweragirtina evî civakî ne mesûliyeta ne terbiyê ye ne cami'e ye yanî eve cuzekê yanî basît xwe digirin ji me yanî mewzû ye. Bes mesûliyeta me gelek a mezin daxilî malê de heye. Ji ber hindê heke tu berê xwe bihê xisûsê serekiyê di xêzanê hema bîdayetek digatê bo te gotiye te xêzana xwe qewî bike Da tu selamet bi rê ve biçî. Texeyyaru li nutfikum fe innel iqa dessas. Berê xwe bidenê xwe re, tunkehu l-mer'etu li erb'in, li maliha we li hesebiha we li cemaliha we li dîniha fagfar bi zati ddîni teribet yedak. Kulluna hefizna hada l-hadîth an zahri qalb. Me xwe re ji ber kirî. Me hemiya jî ev ê şerh kirî. Iyyakum wa xedrawatu d-dîmen. Me xwe re ji ber kirî û em şerh kên jî. Erê baş e me şerha Îza caekum men terdewne dînehu ve xuluqehu fezewicûhu me şerha wê kiriye waqiekî emelî û mirov me muşkileta geleka mezin heye. Fe wextê em tên berê xwe tênê heqîqeten mebadeyê serekî yê şerîetê îslamê de bo pêkînana xêzanê tu wesane biheyt ennehu bête te dê ev xêzane muşkîletê de peyda bin çunku nîne xêzan bê muşkîle. Bes heman wextê de li pêş te te lazim e tu çi bizanî çawa vê vê muşkîlê çareser bikey. Enî nîne heta buyûtul enbiyayî ma xelet minel meşakil. Em baş dizanin. Yanî muşkîletê de hebûye we Resûl aleyhî efdelu selatû we etemmû teslîm qed aleje hadihi el meşakil we lena fîhî uswetun hesene. Me xwe fêr nekiriye em bişên bizanîn ka dê çawa xêzanekê pêk înîn û dê çawa vê xêzanê bi rê ve beyn û dê çawa vê xêzanê berew dimahîkê ve beyn ku em gihîne armancê xwe. Yasayê hêja em gax benê geleka zarûrî ye zanayên me û geleka zarûrî ye kutabiyên me yên dirasat îslamiyê hinek babeta bizanîn. Yanî mefrûd e tu bizanî qanûneka heye binê qanûn el ehwal şexsî ye. Gelek a zarûrî ye. Mefrûd e tu bizanî qanûneka heye binê qanûn el uqubat el iraqî me'a te'dîlatûhû. Qanûneka dî heye qanûn munahadat el unf el userî, qanûn ri'ayat el qasirîn, qanûn ri'ayat el ehdath. Tu berê xwe bê mebadeyê gelekê gelekê muhîmê evan qewanîna de heye ku xêzan pê bêne parastin. Yanî bi kul besat heger berê xwe bidêne terîfa xêzanê û terîfa zewacê di yasa ehwal şexsîye de barê kesayetî de ya wekî eqdun beyne recul ve îmrae yehillu bihi kullu wahidin minhuma lil axer gayetuhu. Bo me zewacê terîf kirî. Piştî vê gewrê de gayetê vê zewacê çi ye? Tekwînul usre ye. Ala usus el mewadde wel rehme wel mesûlîye el muştereke. Di kerem kin xêzanê pêk bînin ser van binemayê tenê vê serekê ve muşerê ye gotî heve ev qanûne ya mewcûd e qanûn ehwal şexsî ye terîfa vê zewacê kirî. Yanî ya vê terîfê bixînin û evê terîfê de bikîne waqiekê gelekê ewînî û hene doktor waqiekê waqiekê dibe dibe dikare çend muşkilê me çareser bin. Esasen me muşkilê me gelek kêm kêm bin hema. Gayetuhu tekwîn el usre ala usus el rehme wel mewadde wel mesûlîye el muştereke. Nûke em ê xêzanê pêk bikînîn çend dişime Mebadeyên er-rehme wel-mewadde bes hene û çend dişime el-mesûlîye el-muştereke dizanî. Dika da kiçik dê neşiya mezin bû. Dika jinê bi da bi kurê bînî, êkane ye da ew jî bîte xudan mal û eyal. Dê wela kurê me yê ji dervey mal, dika da ji bête di mal be da jinekî bû bînî. Da bi hewiyê te di mal be. Wela kiça me piçekî ya yanî ya ewî ye ya bêserûber e, piçekî em ne mirtahî di xwe de bêne şî. Yanî hêja eve me malek xwedî xirab kir. Yanî eve me malek xwedî wêran kir. Yanî wextê Pêxember aleyhî selatu weselam çi dibêjin? Men îstata'a minkumul ba'ete felyetezewwec. Wextê em tên behsê terîfa el-bae dikeyn, fuqehayên me û mufesirên me û mufesirên hedîthê gelek behsê el-baeyê kirî. Yanî gelek gelek. El-bae el-qudratu el-malîye wel-bedenîye. Piştî hingê jî el-qudra el-eqlîye geleka muhîm e. Tu bi şê eqlîyen evê malê bi rê ve bibey. Yanî tu bi şê evê malê yanî tu di hemla mesulîyetê bikey. Welîdalîke yanî mesulîyeta me daxilî xêzanê de gelek gelek geleka mezin e. Welakinnena ehmelna hâzihi el-usra û ew mesulîyatê me hîn daxilî malê de yanî hayê hatîn yanî biheyta niha nizay me çi heye di mal de mesulîyeta zalamî û jînkê û kîçê û kûrkî çi ye? Barê kesayetî bo te hiqûqê di xêzanê xiriyê parastî. Yê di jinkê, yê di zalamî, yê di kiçê, yê di kurê. Yê di dêk û bava. Ey me di derê bi kul basata me gelek caran dike muşkileka heye di bênê et-tefekkuk ul-userî de. Yanî muşkileka geleka geleka mezin me heye. Eger tu berê xwe bideyî ehkamê di ehwal şexsî ye, ev ê di qanûna ehwal şexsî ye de û ev ê şerîetê hatine wergirtin hêjaya. Ji ber hindê ez bêjime van qutabiya û gelek zarûrî ye hîn ewan yasaya bixînin. Tu berê xwe bideyî ewan ehkamê tenê yê di ehwal şexsî ye. Dûmahîkê te gihîte ğayetê ku netîce bî ew jî çi ye? Et-temasukul userî ye. Xêzan pêk da girêdayî bî. Endamên xêzanê ageşê ku du hebî. Her êkek mesuliyeta xwe ra bike. Her êk bizanibe kanî çi wacib li ser wî, çi wacib li ser wî. Em her gav bêjin qu enfusekum wa ehlîkum naran weqûduha nnas wal hîcara. Em we dibêjin. Lê dikerem ke yasayê bo te ya danay, bo te ha yanî bo te qewalînê danay. Ku heger tu pê bikey, tu dê xêzanê te yanî dê xwe rê tu pêk bînî lê. Mualeca yasayê teqrîben gelek gelek wekî mualeca ya şerîetê di hedîdet mewzûê xêzanê de û di hedîdet mewzûê îlaqa zewcî de gelek gelek. Bes ferqeka hey bes ew ferq jî ya cezrî ye ya mezin e. Daîmen qanûn mualeca muşkîlê diketin di îtarekê nusûsa de û îtarê uqûbê de. Eger tu weneke hênê bi uqûbe ye. Beynema li hikmet şerîetî de eve tiştekî aydolojî ye. Îman eqîde ye. Lazim e tu bikey. Uqûbe hebî te nebît lazim e tu bikey. Wextê bite de Et-telaqu merretani fe imsakun bi ma'rufin ew çi cemaet piştîngê qutabiyan ew e xwendî mane. Et-telaqu merretani fe imsakun bi ma'rufin ew tesrîhun bi çi? Bi îhsan. Mana wisa ye. Em wextê behsê el-îhsan dikeyn telaqê de el-ma'ruf dikeyn di îlaqa zewcî de. El-îhsan çi ye wel-ma'ruf çi ye? El-ma'ruf kullu ma yedxulu kullu ma huwe cemîl yedxulu tehtel-ma'ruf. Her tiştekî can hebî di dinyayê de, di tesarufê de û tefkîrê de û di axiftinê de, di bin axiftina el-ma'ruf de çi bin? Her tiştek hebî din. Tu di xêzanê de ke jin ke mêr mecbûr î bi hukmê şerîetî de li ser vî esasî teamulê gel terefê gel bikî. Ser vî esasî. Dê kerem ke evê ayetê tatbîq bike, xelas muşkilê te hel bû. Me çi muşkil teqrîben namîne. Heke te hinek muşkilî dî hebin, ekîd hel heye. Xwedê neke te ke tu gehiştiye qonaxa talaqê, ew bi îhsan, tefrîqun bi çi? Bi îhsan. El îhsan çi ye? Yanî el îhsan el qimmetul cewdetî fil edaa. El-îhsan qîmetul cewde fîl edaa, baştirîn kar e tu dikeyt yanî ew ew corê tu dikeyt karî de. Yanî bo nimûne tu necar bî lazim e tu îbdaet necarî de bînî. Tu heddad bî tu lazim e îbdaet heddadê de bînî. Wextê tu hatî te viya îlaqa xwe ya zewcî têk dey jî lazim e tu îhsanê tu de bikey biheyf wextê hîn ji yek ve tu bijî yanî la leke we la aleyhî. Ne tara yanî lazim e tu li jêk de bî we kane we in yeteferreqa yughni Allahu kullen min saatih. A mewzû wisa ye. Welakin lilesef şedîd ne felsefa şer'î me wergirtiye û ne muhawele kiriye jî em çi bikeyn em îtarekî qanûnî werbigirin. Fe mualece şerîetî mualeceka dunyewî ye jî we fî zat el weqt de jî mualeceka uxrewî ye. Mualeceka girêdar bi cezayê ve jî û mualeceka ya girêdar bi daxê te ve. Ennehu bîne te lazim e tu xwe xwe bikey. Te ku qenaet hebî tu vê bikî. Heke em ê mesela berê çunku mewzûê min yê yê berteng e nişên biçime nav gelek yanî tefasîla da. Em berê xwe deye qanûna mulahazat el-unf el-userî. Unf çi ye? Unf cemaet her tiştek e mirov bike tu mirov kesekî bî pê bêşînî. Her tiştek e mirov biketin kesekî dî pê bêşînî. Ew terefî dî. Lê baş e şerîetî de lil ilm ha. Ev e qimmetu ma tewassalat ileyhi tearîf wel mefahîm fî qadiyet el unf el userî. Ev e kopîka mefahîmên unf userî ye, unfê ye. Ennehu tu kesekî bêşînî, kesekî bêşînî ev e unf e xelas. Êşandineka çawa? Cesedî, nefsî, cinsî û an selben lil hiqûqî wel hurriyat. Li ber Xwedê ye, Wellezîne yu'zûnel mu'minîne wel mu'minâti biğeyri mektesebû feqed ihtemelû buhtânen ve îthmen mubînâ. Dikar kir cemaet. Wellahî ev terîfan ku ez bi hewa dibêjim mefahîm tund û tîjiyê nebûne nebûne eqdun mine zeman beşeriyet gihiştiye vê mefhûmê henê terîfê. Eva henê ev ayata henê evan keyê dixînin evan ke bi hewa gotîn berî 1400 û teqrîben 30 saleke hatiye gotin. Belê xwe tenê me çend me çend kenzekî lawê hey û me ya pişt guh havêtî. Ev e qîmeta terîfa îdayê ye. Qîmeta terîfa yanî tu tu çi kê tu dibêjî êkî bêşînî. Em dijîn madeyê esas a kanê heye ma kan lê çawa çi te bes ez hez kirim çawa bidem cemaet ne muşkîle. Qîmeta qîmeta me yanî ya ba qanûna me hate nifûsekî da me şekilê da nivîsayê. Ew gotî enew tu êkî xebera bêjiyê an tu îhanayî bikey an tu nevereka kêm berê xwe deyê ev unf e. Eva ew ne? Aha. Berê xwe denê ya sêzdê berê xwe denê. Bide te ev unf e. Tu berê xwe de van mebadê hemî evê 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 feqera 13 da hemî ew evê şerîet men'e kir. Berê xwe dane berî kabê. El-ikrahu fi zewac şerîetî de çê dîtin mirovekî tedarî bide te yanî çê dîtin bide te şî an jinê bo bînîtin çê nabîtin. Zewaca bi çîka çê bîtin çê nabîtin. Zewac bi zewac çê bîtin nîkah û şîxar yanî pê mihokanê bê meher çê bîtin ebeden çê nabîtin. Belkû berê tu berê jî ka xwe deye dearetê û tu tedarî lê bikey çê bîtin çê nabîtin îmtîhana dearê ye. Tu berê wana ji xwendinê bideye paş û tu nehêlî bixwînî çi? Ev hem di şerîetê de çê nabe. Ebeden xwe ji wana çê nabin. Û di şerîetê de jî ev ê mualece kirî ne mehla ne wisa. Ne mehla wisa. Êk ji haleta tenê dê biha bêjim. Êk ji haleta dê biha bêjim. Jîgek hate li Pêxember gotê ya Resûlallah inne ebî zewecenî min ibnî exîhî liyerfe'e biye xesîsetehu. Bavê min ez ya dayme birazayê xwe yanî daye qisma min lê. Û ji ber çi? Wekeennehu hindek meslehetê de hebûye, da mustewayê wî bavê jî bilind bibîtin. Liyerfe'e yanî biye xesîsetehu. Wa ena lehu karîhu min ev zewaca nebêta. Min dilê min nîne. Pêxember jî aleyhissalatu vesselam pirsyara wî de gotê ewa feelte zalike te we kirî henî? Ew gotin me we kirî. Ew gotin me we kirî. Pêxemberê çi gotê? Çi gote çi gote ew şînkê? Gotê lekil xeyar. Xeyar ya destê te da. Tu xudan qerar û tu sahibet sahibet qerarê evê evê vê evê îlaqa zewcî da. Te divê te mînetê da, te divê jî nû ke îlaqa xwe ya zewcî fesxe bike û here mala xwe birine xarê û dê bavê te yê te xeramekirin û ceza ka ka ceza ekê tu çi ne. Ew ê şînkê berî teqrîben 1400 sal e ka dizanî çi axiftineke can gotî. Got ya Resûlallah. Înnî qed eceztu ma sana'a ebî welakinnenî eredtu en u'lime en-nisâ'e biennehu leyse lil-âbâ'i min emri en-nisâ'i şey. Got ya Resûlallah ev a bavê min kirî min qebîl e xilas. Bes min dikin ez tiştekî bihîme ji ga. Ennehu bibêjime ji ga ennehu çi baba heq nîne bi te'dakî ji xwe deneşîne. Ê baş e pa bo çi tu alem ji gêt xwe enê kiçêt xwe te'da de deşîne? Ev ne îslam e cemaet. Bo çi alem ji gêt xwe xwe dît kiçêt xwe xwe dîtin? Ev ne îslam e îslam bi wana gotiye. Bo çi alem berê ji gêt xwe haşa de te diarê û xirabiyê? Ev ne îslam e. Bo çi tu alem alemê ji ewê dê dîr êxî yani mesela ji xwandinê û şûlê? Ev ne îlaqet îslamê pê ve nîne cemaet. Çunku em wacibet me nerabûne, ne we'yeka qanûnî me heye û ne we'yeka şer'î ya dirist me heye, me teşbîha her du tiştaya kir. Xelbê ev xweserî, ev mefahîmê heye de te her tiştekî mirov biketin, mirov kesekî dî pê pêşîn din. Raqem 13 em got ha berê xwe da bayê. Bête te îhane ye, şetm e, tehqîr e, nezra dûnî ye, bête te ev tiştê hemî hemî unf e. Baş e la yesxer qewmun min qewm. Ma bi nate Quranê ye. Asa en yekûnû xeyran minhune we la nîsa'un min nîsa'in asa en yekûne xeyran minhun we la telmizû enfusekum we la tenabezû bil elqabî bi'sel ismul fusûqu ba'del îman. Belkû benê hema nefsî teqrîben teqrîben 90 sedê wekî feqera 13 ji qanûna munahazatil unfil userî de teqrîben 90 sedê wekî wê ye. Ev ayet henê van biha we got, Leysel muminu bit-ta'ani welel le'ani welel fahişil bedî. Baş e pa doktor ji ka mina xirab e ew em xeberê gotînê. Baş e ma kî gotiye te heke ji ka te xirab bî te heq heye tu xebera bijî. Şerîetê gotiye eva muftiyên me mewcûd in hemî li vêrê şêxên me û ulemayên me mewcûd in. Nasek heye di şerîetî de ku got bîte me eger jinik ya xirab bîtin an xeletî kir te heqê xebera heye bêjiyê. Pawlos Seyda enî ji kamiya xirab bû min ya qutayê. De bo çi quta? Manê ata Quranê wekî fadrîbûhunne. Pirsyara jî pirsyarê jî dike bijê nivîja nîvro çend rikaet in nivîja nîvro bizan çend rikaet in. Ev ata ji ber ku ata ata Cemaet ayetun îstîtnaîyetun li zarfin îstîtnaîyîn we li aîletin îstîtnaîyetin we li rîcalin îstîtnaîyîn û li te ew zelam jî me nînin. Û ez yanî îla derecê kebîre etehemmel etehemmel mesûliyet kelamîha. Boçî yanî boçî ev tund û tijî hatiye kirin? Boçî pavajê boçî tête kirin? Heke şerîet qebîl neketin û heke yasa qebîl neketin pa boçî ketin? Ev tund û tîja tête kirin çi di xêzanê de bîtin, çi di ji derveyê mujtemeyê bîtin, şerîet pê mesûl nîne cemaet û yasa jî pê mesûl nîne. Wa înema weke em bêjin însîlaxa me ji piye û me ba da û bê mesûliyeta me ji me ba yanî piye min xêzanê boye eger hindê em yanî tund û tîjî bikeyn. Eger tu şiûrên mesûliyetê li daxil, kerem ke te muşkileka li daxilî malê de heye, gel jîka xwe birine xar, elemayê de dirê, wan muşkila te hel bû xilas bû çû. Kerem ke ev ehemiyeta hene eva tu dêye mobaylê û telefonê û esrar dê telefonê dane rexekî rojê pênc saeta şeş saeta dane wê dê dikar neyne, ewan pênc saeta gel mal kar bîne dê muşkilê te gelek hel bin. Çimku di malê de em muhtacî xêzanekî ne, em muhtacî îlaqatê dostanî ne, muhtacî jinekî ne, muhtacî mêrekî ne, muhtacî xişkekî ne, muhtacî birakî ne, muhtacî kurekî, muhtacî keçekî ne. Ev telefona hene ya bûye bedîl, ya bûye bedîl. Felvêrê baş em çawa mualece bikîn? Mualece nifan belkî beyn esbab. Esbabê wê ekîd yanî yasayê bo te yê gotê te eve heger te wekile heniye eve cezayê te ye. Bes esbabê wê teqrîben heger em ke em munaqeşê bikeyn îhtîmal hingê suala jî ji dikin gelekî mewcûd in. Yanî meselen we'ya şer'î me nîne. Fehmê durist yê dînî me nîne. Yanî em durist dînî tê nagihîn. Tetbîqa durist ya dînî me nîne. Î'lam dewrekî gelekî yanî lî yê selbî yê hey îla derece kebîr fî qewmiyet el-unf xaseten ev mesaîlê tenê muselselat yê yê neguncay gel mujtemeyê me de êk ji esbaba ye. Fehma xelet bo ez bijim doktorî amaje pê da Doktor Hesenî fehma xelet di mewzû'ê hiqûq û hurriyete de. Çawa hindek ji me dînî xelet tê digehin gelek ji me jî hiqûq û hurriyeta xeletê tê digehîn wextê bête teselben li hiqûqî we hurriyatîhî. Ne mana wê hema her tu ke tu yê azadî you are free te çi bike tu dî wekî wisa nîne. Tu di zimnî menzûma xêzanê de yê free. Bes çi gava te ev xêzana henê pêşîl kir te tecawiz kir wê gavê tu dê rawestî. Ez yê azad im yanî teserufata dikim bes çi gava min doktor û min doktor û min seyda û biraderê tenê êşandin ew teserufatê tenê dê rawestin. Mujtemeyê de tiştekî heye di qanûnê de binê nîzamê am. Çî gava te nîzamê am têk da huriyata te dê rawestîte. Çî gava nîzamê am hate têkçûn hiqûqê am hate têkçûn hiqûqê te yê xas dê rawestin. Fe mefhûmê me yê xelat bo bo hiqûq û huriyata, mefhûmê me yê xelat bo dînî, mefhûmê me yê xelat bo gelek gelek yanî yanî we'ya me ya kêm ya wel me kirî ku ev tund û tijî henê dike enê zêde bikin. Dê sibehîne doz yanî êkşembê dê hindek îhsaat êne diyarkirin û daîma serê salê jî Îhsaatê tund û tîjî têne kirin. Tund û tîjî ya bûye çimkî gelekî muşkîl e. Wextekî yanî cidiyat mam. Wextekî me gotî tund û tîjî bes mirovê nexwendeva dikin, kê xwendeva jî dikin. Carekî me gotî bes yê feqîr dikin evê bê pare û bê mal û hal. Nûkê zengî hem jî dike. Yanî muşkileke xerîb e ha. Wextî me gotî evê dewlûberê bajiya dikin gerekê hewla dikin hema hemî dikin. Wextekî me gotî zelam dikin nûke jinik jî dikin. Cidîya yani ew çekî ha pêçekê keyfa zelam hat yani kendi wana yani derke jinik çî keken cidîya yani hege tu berê xwe bide enwaê tundûtîjiyê yani ew tundûtîjiya yani kiçi digel dêka xwe ket mabene tundûtîjiyê cemaet wextê bîkî hala xesiya xwe ket mabene tundûtîjiye wextê bîk yani xesî şerê bîkê ket û bîkê ji mal derê ket mabene tundûtîjiye Wextê jin wan zelamî ketin ku zelam neçîtin sera birayê xwe bidetin û sera dêka xwe bidetin ma me ne tundûtîjî ye. Ev hemî ye, ev hemî siwalê tundûtîjiyê ne. Êden tundûtîjî em bi tirsîn bide diyarde mujtemeyê me de. Heke bû diyarde yanî em ne bi dest heqîqetekê yanî heqîqetek hey yanî mueşîratê talaqê defmê zêde bûn. Ew mueşîratê tê talaqê yanî tiştekî naqûs û xeter bo me xîntin. Bes ber hindê ez destxweşiyê li qismê hewa kir ku ev mewzû ehemî îthare kirî. Bes ne îthare kirî ku hingê hema tu melûmekê werbigirî ku çi ye. Xelet e. Lazim e em hemî pêkve kar bikeyn. Em hemî pêkve kar bikeyn. Navlîkekî binivîsîn, di warqa binivîsîn, muhawela we'ya xelkekî bikeyn. Eger zehmet nekî tu wextê hin xêzana xwe pêkitînin, pêkitînin, ser hinek xisûsî can pêk bînin. Pisyar bike. Em bêjin wextê min gelekî kêm ma ne doktor? Belê min. Ha. 5 deqe. Temam. Pisyar bike geleka muhîm e. Yanî bo nimûne gav bide cemaet. Fatîmetu bîntu Qeys çû dev Pêxemberê aleyhî selatu weselam. Yanî wextê yek bi xwe xêzanê pêk dît lewma pisyar biketin. Û bizane kanê wextê tê zewacî hatiye yan nehatiye. Eger wext hat bîtin kanê te şiyanê zewacî hene yan ne. Eger wext hat bîtin te şiyanê zewacî hebin kanê te rexbeta zewacî heye yan ne. Em berê xwe bidê êk, du, sê. Emûdê çarê kanê heger te ez zewac karîna û te xêzan pêkîna ka tu tu tê tehemula mesûlê dike yan ne. Şinîka kelemke xêzana xwe pêk bîne. Heger wekî dî mîna westiya reca. Tehemulê bike, xwe fêr bike, xwe tehîl bike û şînka zewaca xwe bike. Çunku mumkin nîne ku ne ya baş e û ya xelat e em malekê me bîtin ava keyn dimakî bîte xirabkirina du malan. Fatîmetu bîntu Qeys enê me da biha bişin hegere mefhûmê unf userî çawa ye. Xwe berê xwe de çû der pêxemberî gote ya Resûlallah du mirovên heyî min dixwazin. Yek ji wan Ebûl Cehm e, wê jî Muawiye ye. Ez çi bikim? Pêxemberê eleyhîsselatu wesselam wecceheha yanî tewcîheka gelek deqîq û ya can. Û ez gelek ez yanî ser vê axaftinê bi tenê bi tenê mirov dişê behtekî binivîsî. Vê hedîtê tu dişê oturuheka doktora yan master masterê ser binivîsî. Ev çi gotê? Gotê Eke şiwana emma Muawiyetu ya Fatime fela male leh. Terîfek welmê tê fesu'lûkun la male leh. Pare nîne. Mana wê çi ye? Mana wê xêzanê pêdawîstiyê xwe yê xas pêk bên lazim e yekî bişê malê bi rê ve berdin. Çî pê neke weke ew çî pê neke. Emma êdî gotê we emma Ebu El-Cehm fela yeda'u asahu an atiqihi gotê darî wî hergav yê helgirtiye û xelkê pê qotîtin. Me'na wê şîk wî kesî nekeyê te bê şînîtin. Rîwayeteka dî Îmam Muslim dibêjîtin we emma Ebu El-Cehm fedarrabun lin-nisa ji gav qotîtin. Ya Fatîme we keennehu şîvan her dukaneke. Belê xwe dene tewcîha tewcîha nebewî ya raqî yanî mîn erwa lew lew tukte bîma el-zehb ya qîme cemaet. Em jî bila kêne henê. Yanî em jî bila belê xwe dene fe ev mualeca henê cemaet ya şe ya qa ya şer ya wadih e. Çunku ya gatiyê jî û ya têdata gapê de jî ya madî ye. Wefî yasayê de jî gote nefsî ev boteyîna nexwarê ê ku du û sê û çar heta reqem 13. وقت يحظر على كل شخص يرتبط بعلاقة أسرية ممارسة العنف الأسري شنو هكذا تجي جزائها هي موجودة. جزائها هي موجودة. بس باش يعني تشتكي جلكي باش تدري هاتي في صايدا مادة بهنچ دا بيتن اگر تندو تيجي شيء داخل خزانة دا مجال الصلح هبيتن بلا صلح هبيتن. صلح باشترە تو قناع خراب وآقارك نهي باش چونكو نتائج خرابة وكأنه مشرعي أفقر إسناد سرچكري آية القرآن يقتبتن ولا تنسوا الفضل بينكم. وكأنه بيشد وأن تعفوا أقرب للتقوى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بيشد الله بارك الله فيك. خذ خير ربنا جزاك الله خيرا. سر محاضرة مشكوك الجواب. وكاش هم درفت دن جناب هوا هكاك بسيارة كبر ام دي ناوي نفسن مجبري از بسيارة كتاب نبيسن از بسيارة دومني تين از دش دكتوري واقم بسيارة بو دكتور اسماعيلي دكتور تقالك بحثا أسري كرو أنفي ومسؤوليته أسري فترتر مسؤوليته أسري يوم مظن يوم كيه ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة. يعني هردو هر ضمني خصوصية أخوه تحمل مسؤولية جدا. الرجل راع في بيته وهو مسؤول عن رعيته، والمرأة راعية في بيت زوجها وهي مسؤولة عن رعيتها. بل عند الشرعي هي كردستاني شو قلت تعريف زواجي؟ قلت والمسؤولية المشتركة كل حد بيك مسؤولا. بس يعني وقت أم بيجي تبادل الأدوار شيء بتقال دكتور يعني مشكلة قالك ما أظن شيء بيتم وقت دو كس سفينة بريبة بنديك وبيرا وبيرا شيء بيتم سفينة اللي بتجي خد عندي غرق بيتم نار بيتم دي بيتا الصراع بيتا كونفليكت بيتا فالفيدا يعني قال قال ضروري وللرجال عليهن درجة بيتا أن الرجل يجب أن يقوم بالخدمة أكثرها. كسنا بيشتن أبا نقطة يعني يا تشريفية بصلاة نور أشياء ما كز بلا بيئات خلت نجتن وللرجال عليهن درجة وقت بلين يعني درجة تكليفية أو شيء. أكيد ما يعني درجة تكليفية شو بل عندي رجا قيامة المسؤولية تاوي برامبري عيالي تترش مسؤولية جنكي يعني همك مسؤول شو الشكل ده يعني شو كده من دورتي يعني عليه الصلاة والسلام. الجنيش مسؤولة برامبري عيالي. إيش شوان أخطاء هنية بالمتابعة پیدا بکن الجنكي دوري ظلامية والجرتين مسؤولية الظلامية والجرتين وظلامي جي تقريبا تنصلش مسؤولية كويت كري يعني بدا إيش أمثلة قالك البسيط بيشن. يعني جي أسفية عندك ماموستاية هين عندك عندما عفوا ماموستا عندك أولياء الأمور يتهين أولياء الأمور. شيء بيت النظام وقت عيالي مش مدرسة كان كيش مرحلة. باشه پاکا مسؤولية برای عزیز. از بوده که سر بره بشن جنکه چو بسیار افغان ظلام چو مدرسه بسیار زارو گتخاب گتن مدرسه تلفن خیزان خواه که گفت صفا چند دینه گفت خودی منه گفتن. بجا هسه كان هذا بيش يعني مسؤولية مشتركة. يعني وجدي عجز بي. وتبادل المسؤوليات إيش أخطاء جلك مصن الداخلي خزاني دا. چونکه شنکی وظيفتك جلك دقيقة هيت مالي دا وظلام يجي وظيفتك جلك دقيقة هيت مالي دا. چی دا تبادل أدوار چی بون يعني تقريبا شخصيات وكاريزما وپروردگارنا بجيك داخلي خزاني دا لفوز خلق كبدت دا. بله لخيرات الله وكيش در فتدن دانستاندن الگل جناب هواتی که بسیار رکبت. برا ما تسوال شنا خرا كده مش. بله. اما تسوال شنا خرا كده خلص. العفو. مقابل هم يوم. بسم الله الرحمن الرحيم. دكتور محاضرات دكتور حسن مع اختصار هذه بس دكتور اسماعيل. وكان الزمن الشريعة إذا شدش بحكمة نهار يعني. فأم همي مصطنع بالفن. الدياسة الدولتيش دا وبياسة وقانوش وقت دينت دا إلا هنا حكمة تداهنا. آیا ما. Deynandina vê yasa tundûtûjiyê ye wekû Herêma Kurdistanê. Me mifa jê wergirte an me xisara jê girte? Memnûn. Walla sualê me geleka xerîb e. Yanî rastî me cî xwe daye. Evê yasa ya gotê te ê kiça û xura te'da nedene şîv ji nav xwe de dirist an xelet e? Dirist e. Ya gotî yanî evê kiçî nedene şî û jinê xwe neyî. Ya gotî bera berê eyalê xwe û şikên xwe nedene haşa dearetê û îmtîhanên deare û tesewil tesewilê. Wa ne tiştekî gelekî baş e biraya te, ekîd tiştekî gelekî gelekî baş e. Li virê sû tefahumeka peyda bû di vî mewzûê de heqîqeten. Ena we dibêjin piştî yasaya hindî derketî datayê tundûtîjiyê zêde bûn. Yanî heqîqetek e. Bila yanî waqi hal e. Bes evê yasayê ne ku tundûtîjiyê zêde dike cemaet ez hesem wan wisa. Ebeden. Evê yasayê feqet Ya gotiye jî ke eger tund û tîjî gel te hate kirin te heqê hê tu yanî bervanî ji mafê xwe bikeyî. Yanî bîla teşbîh wa bîla temthîl ebeden ha yanî bîla teşbîh. Berî îslam bê û berî Quran bê te xarê zalimî bi keyfa xwe teamul gel çi pê kir. Keyfa xwe. Viya ba daye te def xwe. Viya ba da mena ke tu ji zewacê. Viya ba jînga xwe da birikete malekî da bêtê here îstebid'î min filan here mala filan mirovî bila te eyal hebî paşî ki were bizibire te. Viya ba quta ba, viya ba îhane kir ba men'a yanî la hiye mutezewwice wela mu'elleqe la mutellaqe wela muzewwece mutezewwice. Wextê îslam hatiye xwarê îslam hindek ehkamî dane xwarê gelekî tilaqî yekê ji wan a Qed semi'a Allahu qewle letî tucadiluke fî zewciha we teştekî ilallahi wallahu yesma'u tehawurakuma. Hela we jinkê got, piştî jinkê dîtê em eve eve me jî şiûr kerameta xwe kir û yanî em jî mirov în û me jî însaniyeta hey û me jî heqê hey. Jinkê zanî ku çend çi bikin, çend berevanî ji heqê xwe bikin feqet. Em berî hingê zulm hebû. Bes ne wê gavê wextê ew hadîte çêbûyî û sebebê nuzûlê peyda bûyî, ew ne ewil hadîte ku hatiye kirin. Ebeden. Gelek hewadît berî hingê hebûn bes xelkekî bêdeng bû. Çunku wana teweqe dikir hema eveya û heyata li mewza birêve çêkin. Bes piştî ehkamê şerîetê hatîne xwarî, jinga zanî, zalama zanî ene û ev, eve hiqûq in. Te çû berxwanê ji heqê xwe kir, ev ayete hatine xwarî. Ev dê ji ew haletê tenê zêde ew haletê îanê peyda bûn, haletê zîharê peyda bûn, haletê got gelek haletên cî. Jin jinik çû qisera nefeqa xwe kir. Berî hingê jî heq nebû qisera nefeqê bikin. Berî hingê jinik dihate veşartin di navê ve û heqê axiftinê nebû. Ez bêjim seydayê me û melayê me û şêx zanin. Jinik wekî mîratê dihate tewzî'kirin. Ma ne seyda wekî mîratê dihate tewzî'kirin. Dike wextê a dihate xwarê, Lirricali nasîbu mimma kesebu ve linnisai nasîbu mimma kesebne xelas. Fe hindek heqaîq diyar bûn, gotî ne wela ma ne ev piştî ehkamê Quranê hatine xwarê, jinik bedil bû. Mewzû ne ev e. Yanî heta ez bêjim ey tiştê sehaba ye, bêjte Pêxemberî eleyhî selatu weselam ez ez lê xelet bûm, ez bêtê jinkê me enî niza çi lê hat. Ya Resûlallah niza jinkê me çi lê hat. Mesela vê qanûnê jî teqrîben wisa ye û bîla temtîl bi tekîd yanî hindek data hebûne li beze bûne ev ê yasayê ev datayê tenê diyar kirin. Lê bi xwe dike ma çêbîtin zilam. Yanî jî ka xwe wisa bêşînîtin yan biçîte kafê xwe li dexalê heta saet 12 şevê û li kafê parê mesref ketin û zadî bixotin û vexotin û jî gawê mal zad nebîtin bixotin. Çê bîte cema? Çi nabin birê ezîz. Fe evê yasayê bo te jinkê heqê te heye ku bije zalimê xwe weneke. Yanî fiça şibe ya şibe fiçekê sûtefahama be bi mewzûê de. Belê. Cenabê Seyid Elî Kerem. Bismillahirrahmanirrahim. Em destxweşiyê Cenab Herdî Seyda kêrîn û Gelek mamosteyê babet dersa bû. gelek hêrê teselî bû me ser axiftin û me gelek xweş tewcîhat bû me. Estağfirullah. Bes weko di ser nuqtekê teyî ne min dibêje. Yekê jê em hem mutefiq in ku hinde haletê selbî wê teyî mujtema du serê de. Belê. Çi îlac heye? Em çi bikin weko mujtema, weko iqlîm, weko usre? Em îlacê nîşa ku dibîn, em peyrewî li wan îlaca dikin. Ew nuqte. Nuqta dê. Wekû bi gulê mustemsekê dirisbînînin, hed ku qanûnê rêka dayî dealê. Heta hedek. Ma gulê bî tê digotinê ji ez am tu car me baba qanûnî ku me bêje bi pencê dirist e. Yanî ji dervey ailê, ji dervey bacêrî haşa xelet bê kirinê kes heqî ne meneh. Masa ma gulê. Yanî heta mina gulê bî 10 mîtra şarê wê ve çina bi êkê li xerabê diheyî min piştî we nekir. Mezheba çi hed heta çi hed esasê guhayê ber destê wan e. Wesselamu aleykum ve rahmetullah. كلام سيدنا. والله طبعا مامۆستا سەید عەلی معلوم جەنابتە کە شەریعەتی پیرۆزی ئیسلام هیچ شتێکی بەبێ عیلاج نەهێشتۆتەوە. دەرمانی هەموو برینێکە. ئەگەر تەماشا بکەین هەموو تەشریعێک لە تەشریعاتی ئیسلامی ئەگەر تەماشا بکەین هەموو تەشریعێک هەموو مەسئەلەیەک کە شەریعەتی ئیسلام تەشریعی کردبێ ئیلا لە مەسڵەحەتی مرۆڤ یەعنی یا دەفعی مەفسەدەیەکە یا جەلبی مەسڵەحەیەک. هەر لەسەر ئەو ئەساسەیشە کە عولەمایانی قەواعیدی فیقهی دەفەرموون هەموو شەریعەتی ئیسلام کە تەشریع کراوە ئیلا یا مەسڵەحەت و بەرژەوەندییەکی مرۆڤ بەرجەستە بێت تیایا یاخود دەفعی مەفسەدەیەک دەبێت. ئەو عیزی کوری عەبدولسەلام وا دەفەرمێ. بەڵام ئیبن سوبکی ئەفەرمێت هەمووی هەر جەلبی مەسڵەحەیە و دەفعی مەفسەدەکەیش هەر بۆ جەلبی مەسڵەحەیە. ئەم مەشاکیلانەی کە ئەوڕۆ هەیە و ئەو دیاردانەی کە بوونەتە ئەسبابی ئەوەی کە خێزان لە یەکتر بترازێن و ئەمانە هەمووی دوورکەوتنەوەیە لە شەریعەتی پیرۆزی ئیسلام. یەعنی حەتا ئەم قانوونەی کە ئێستا هەیە قانوونی ئوسەری معالەجەی 10% کێشەکانی نەکردووە، ثەغەراتێکی زۆری تیایە. وەڵا کاک دکتۆر شارەزایە ئەگەر بە وردی تەماشای قانوونی عونفی ئوسەری بکەین ثەغەراتێکی زۆری تیایە. یەعنی نابێتە بەدیل بۆ شەریعەتی پیرۆزی ئیسلام. هەرگیز نابێتە بەدیل نەک لە عێراقا و لە کوردستانا و لە عالەمی ئیسلامیە. چونکە شەریعەتی ئیسلام سێ مشەڕعی یەکەم خوای تەعالا خۆیەتی، خۆیشی ئەحکەم الحاکمین. بەعزێ شت تەشریع بووە لە شەریعەتی ئیسلاما ڕەنگە من و تۆ پێمان خۆش نەبێت، بەڵام عسى ان تكرهوا شيئا وهو خير لكم یا ويجعل الله فيه خيرا كثيرا. بەعزێ شتی تەشریع کردووە بە زاهیرەکەی ڕەنگە ژن پێی خۆش نەبێت، بەعزێ شتی تەشریع کردووە ڕەنگە پیاو پێی خۆش نەبێت، بەڵام لە حەقیقەتا وەکو دەرمانی دکتۆر وایە، طبیب دەرمانێکی تاڵ ئەنوێنێ بۆ نەخۆش، نەخۆشەکە پێی خۆش نییە، بەڵام ئەو دەرمانە لە ساڵحیەتی. شەریعەتی ئیسلام سەیری مەئالاتی ئومورەکە، سەیری عاقیبەی ئومورەکە، عیلاجێکی بۆ هەموو دەردێک نووسیوە. کەواتە بە گەڕانەوەمان بۆ شەریعەتی پیرۆزی ئیسلام ئێمە موشکیلەکانمان نامێنێ. بە گەڕانەوەمان بۆ قانوون مەجالێکی تیایە بەعزێ شت معالەجە دەبێ، بەڵام معالەجەی تەواو لە شەریعەتی پیرۆزی ئیسلامایە. لەبەرئەوە هیچ موسوڵمانێک نابێ تەسەوری ئەوە بکات کە قانوون لە جیاتی شەرع تەواو، قانوون بەشێکە لە شەرع، قانوونی ئەحوالی شەخسی بە تایبەتی بەشێکە لە فیقە، بەڵام تەواوی شەرع ئەوەیە کە فوقەهای ئیسلام باسیان کردووە و کەلیمەی موشەڕیعی عێڕاقیش بەڕاستی مەجازە، من ئەو کەلیمەم پێ خۆش نییە هەرگیز، موقەنینی عێڕاقی بوترێ، موقەنینی میسری، موقەنینی فەرەنسی، بەڵام موشەڕیع لەبەر ئەوە تەئەدوبا مع ذات اللە سبحانە وتعالی و موشەڕیعە ئەصالەتەن و رسول اللە صلی اللە علیە وسلم موشەڕیعە بالنیابە یعنی عن اللە سبحانە وتعالی و عولەمای ئیسلامیش موقعا عن رسول اللە ئەوەشم پێ دروست نییە بڵێی توقیع موقعا عن اللە چونکە عولەما وەرەثەی ئەنبیان هینی خوای تەعالا نین ئەوەش هەر بابی مەجازە کتێبەکەی ابن القیم. بەعزە شت هەیە بەڕاستی یەعنی ئیسە مەسەلەن مەناهیجی تەربەوی تەربیە و تەعلیم. نوقسانی زۆری تیایە. باسی تەرغیبی تیایە کەچی تەرهیبی تیا نیە. ئیسلام حەکیمە چەنێک باسی تەرغیب ئەکا ئەوەنەیش باسی تەرهیب ئەکا چونکە تەرهیب تەکمیلەی تەرغیبە تەرغیبیش تەکمیلەی تەرهیبە. حەتا من لە وەزارەتی تەربیە بوومە مناقەشەمان جارێک دەیانویست لە مەناهیجی مەنهەجی منداڵان مەراحیلی تەعلیمی ئیبتیدائی و متەوەستە و ئەمانە ئایەتێکی قورئانی تیا نەبێ کە باسی جەهەنەم بکا یانی تەرهیبی تیا نەبێ هەر هەمووی چی بێ تەرغیب بێ ئەمە لە مەرحەلەیەکا باشە بەڵام دواتر کە ئەو منداڵە نەکرد ئەوەی کرد هەر دنیا هەر هەمووی تەرهیب تەرغیب بێ تەرهیبی تیا باس نەکرێ مەنهەج هەڵەیەکە بەڕاستی نوقسانیەک خەلەلێک پەیدا دەبێ. و بۆیە قورئان لە هەموو شوێنەکە کە باسی بەهەشتی کردووە باسی جەهەنەمیشی کردووە. مەسەلەی تەربیەی زەوجیش یانی قورئان بە حیکمەت نافەرمێ چوار مەرحەلەیان لەگەڵا بکەن ئەگەر ئافرەت ناشیزە بوو ئەگەر ئافرەت ناشیزە بوو بە چوار مەرحەلەیەکیشیان باسی لێدانی تایە لێدانێکی وەکو دەڵێ بە ئەوسا هین هەبوو بە فەقیانە یا بە سیواک یانی شێوازێکی وا بزانێ کە ترسێکی لە دڵا بێ شەو سەعات دوانزەی شەو نەچێتە دەرەوە. بالضبط منداڵیش بە هاکەزا ئیستا لەو وەختەوە کە منداڵ یانی ترسی نەماوە لە لێدان ئێمە گەر بەعاتی لێدان نین بەڵام بەڵام نابێ واش بزانێ کە منداڵ لێی نادرێ. دایک و باوک بە ڕەحم بۆ منداڵەکەی لێیشی بدەن بە شێوازێکی ئیعتیادی لێی دەدەن و ئەبێتە ئەوەی کە دەرزێک وەربگرێ و پاشان لە هەزارەها مەفاسید بەو لێدانەکەمە ڕزگاری بێ تووشی قەتل نابێ تووشی زینا نابێ تووشی هەزار مەفسەدە نابێت بە مەفسەدەیەکی زۆر کەم نەجاتی دەبێ لەوانە. لەبەرئەوە مەسەلەن پێغەمبەر صلی اللە علیە وسلم ارحم لە دوای ارحم الراحمین پێغەمبەرە کە ڕەحمەتە للعالمین کەچی ئەفەرمێ ئەفەرمێ ئەمریان پێ بکەن بە نوێژ وهم ابناء سبع لە حەفت ساڵیا ئەمر کەن بە منداڵەکان نوێژ کەن واضربوهم وهم ابناء عشر بێ ترسێک لە دڵیان بکەن ئەیکا چونکە بە دەنگی بدەیت و قەیچێکا و با نوێژ نەکا و با خەبەری نەکەیتەوە بۆ نوێژی بەیانی و دواتر گەورە ئەبێ فێری نوێژ نابێ کە فێری نوێژ نەبوو تۆ بەرەو جەهەنەمت برد ئەمەش پیاوەتی نیە بەڕاستی بۆیە شەریعەتی ئیسلام بە حیکمەتەوە باسی هەموو مەسائلەکانی کردووە. عفوا سيدا بس توضيح يعني يعني ياساي قانونك هاي بين قانون مكافحة البغاء يعني هل جريمة يعني حاشا يا يعني بأخلاقي هبي بغاء ودعارة إلى قانونك طيبتها هاي الجريمة وقانون يعني حوار شخصية داجي وحتى عقوبات داجي خيانة زوجية وجريمة يعني جريمة بس كتطبيق هاي موضوع أكيد جدايا بس وين بالي واكيد كجريمة جريمة يعني سيدا. يعني قانون ده منع بغاء يعني قانون امتى احتمال صارت هالشيء في سيادة قانون مكافحة البغاء يعني رقم القانون اساسا چند بدن هذا شبيه داخل دبل يعني واضح قال لك يعني تقريبا چند مالك كده هاي البغاء بين كلن دي او كسي نعم كلن وجريمة وملاحقات كلن وقال لك جريمة. که بسیار دیم خیلی خواهم بود ام گوید بن هر جا گوتنیت خلکه مثلا کش باجری در که بدن هشکو جاگاه حالت نقینه و حقیقت بوه. وكذا شيء واقعية وتطبيق نشي مش جاب يصير تطبيقي بس هذا كواقع قانون أبيع يعني وشيء دي هي قالك مهم عند خوب زاشي هذا الشيء يعني مخالف النظام العام الداخلي كردستان دا والداخلي العراقي دا نظام عام تعاملي قال كذا لأنه أولي الجريمة يعني حتى يعني الاتيان بالسلوك فاحش داخل الملأ وفي النظام اللي خرق النظام العام كذا جريمة برا يعني. بله بخيرات مثلا الشيخ ممنوع كذا. كيف هني هرو شما بشارة دەستپێکی خێراتنا هەردوو مێوانەکەی دکتۆرە خێرات سەرجەوان دەستپێکی ژیل دکتۆر نەسیر گەل داتن بەشە خواندنێ ئیسلامی ڕاستی بابەتێکی زۆر گرنگ بی. Em bêjin xêzan yanî komalge, heke xêzan ji nav çû komalge ji nav çû, heke komalge ji nav çû dê hemî ji nav çe. Wekî bêjin çi nayê lê de. Li vê tenê pirsiyarek min bo Doktor Hesen Al Muftiyê heye. Behsê hindê kir ji navbirina xêzanê ku yek ji egerê serekî sihir e. Li vê pirsiyara cenabî yek ji bo serokê Lijna Fetwaya li herêmê. Doktor gelek tiştê diyê heyn ekîd sebebê hindê ne ku xêzan ji nav çikan bijin malê bêhuştê û tiştê dî gelekî zehmet bî. Bes di vê pirsiyarê ji tekem çikî Serokê Lijna Fetwaya aya we çi kiriye û çi pêngavek avêtiye bo vê çendê ku ev zehre roj bi roj ya berbelav dibin, heta welê hatî bi rengekî rastewxo de mewaqî'ek sûc welê ev zahirê te îdîayek ava dikin wê şûrê berdewam bikin û roj bi rojê şûrê wan wê berfirehtir bî. Pêngavek we avêtiye li gel cihên peywendîdar Wezaret Ewqaf e yan Wezaret Navxwe e rêk li van bê girtinê. Spas. Spas. Belê li Encûmenî Balay Fetwa ême sê fetwaman heye. Sê fetwayê giştî man heye, yekêkîyan fetwayê taybet be muxedîrat û li heşt laperra xwe dimînêtewe fetwayekî behtî ye و لە زمنی فتواکەشە باسی ئەومان کردووە عارە بۆ وەزارەتی داخلی مەسەلەن کە مەنعی موخەدیرات دەکات کەچی لەولا مەنعی عارەق ناکات لە کاتێکا عارەقیش شەراب عەینی دەوری تەخدیر ئەبینێ بە تایبەتی بۆ شۆفێر و بۆ سائیق و ئەمانە هیچ فەرقێکی نییە بەڵکو عارەق ئەسڵە مقیس علیه مخدر یا مفتر فەرعی ئەوە یانی عەجەبە باس لە فەرع بکرێ باس لە ئەسڵ نەکرێ. هەتا ئێستا بەداخەوە قانوونێکمان نییە، ئەوەش یەکێکە لە ثەغەراتی قانوونی لە هەرێمی کوردستان کە 98% ی موسڵمانە. قانوونێکمان نییە مەنعی موخەدیرات بکا بەو مەعنا شمولیەی کە ئێمە مەبەستمانە. بەڵام ئێمە لە فەتواکەمانا بە ڕوونی باسمان کردووە، هەموو جۆرەکانی تەخدیرمان باس کردووە و حەتا تەخدیری عەقڵیشمان باس کردووە بە ئەفکاری دەرەوەی هەرێم کە هاتوونەتە ناو هەرێم و غەسلی دەماغیان ئەکەن و جیلێکی ناتەندروستی وەکو داعشیان پێ پێک دێنن بە بیری توندڕەوی و سەلەفیزم کە وردە وردە بەرەو داعش ئەڕوا و ئەوە پەیدا دەبێ پەیدا دەبێ. مەسەلەی فتوای تریشمان سەبارەت بە بەڵێ فتوای تایبەتیشمان هەیە سەبارەت بە سحر و جادوو و دیاریمان کردووە تیایا کە چ ڕوقیەیەکی شەرعیە، ضوابیتی ڕوقیەی شەرعیە کێیە و بچیتە لای کێ، ڕاقی کێیە لە ڕووی شەرعەوە، تەبعەن ئەوە ئینکاری ناکرێ کە ڕوقیەی شەرعیە هەیە بەڵام بە ضوابیتی خۆی، ئەمەی کە ئەوڕۆ خەڵکی فێری بوون بەڕاستی ئەمە شەرعی نییە، ئەمە دوکاندانانە، کەسابەتە بە ناوی شەریعەتی پیرۆزی ئیسلامەوە. و حەتا ئێمە ئیعتیقادمان وا نییە کە جنۆکە بچێتە بەش ناو بەشەرەوە. شەخسییەن ئیعتیقادمان وا نییە کە ئەوەی کە دەعوای بۆ دەکرێت وەڵا فڵانە کەس جنۆکە چۆتە ناو بەدەنیەوە و نازانم بینی وایە ڕە 10,000 جنۆکەی تیایە بینی وایە، ئەمە ئەسڵ و ئەساسێکی شەرعی لەم مەسائیلانە نییە. ئەوەی کە لە شەرعا ثابتە وەسوەسەیە، قەرینە، مەس، نەک ئەوەی کە ئەجینە بچێتە ناو لەشی موسڵمانەوە، چونکە نەسی قورئان ئەفەرمێ شەیتان کە گەورەی هەموو شەیاتینیە سوڵتانی نیە بەسەر ئینسانی باوەڕدارا، خەناسیشە هەر زیکری خوا کرا ئەو هەڵدێ و ڕادەکا، لەبەرئەوە قورئان ڕاست ئەفەرمێ ئەوە عالەمێکی جیاوازن، ئەجینە عالەمێکی جیاوازە تەداخول ناکەن لەگەڵ عالەمی ئینسان. ئینس عالەمێکی جیاوازە تەداخول ناکەن لەگەڵ عالەمی مەلائیکەت، عالەمی مەلائیکەتیش عالەمێکی جیهانێکی جیاوازە تەداخول ناکەن لەگەڵ دوو عالەمەکەی ترا. بەڵێ فەتوای تایبەتیمان هەیە بۆ هەموو ئەو شتانەوە و لە سایتی خۆیشمانا نەشرمان کردووە چەند ساڵێک. خێرا مامۆستا شێخ مەمدوح. بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. Destpêkê bi xêrhatina her du mamostayên berêz dikîn ku bîne mêhvan li bajêrê me yê Zaxo gelek bi xêr hatin û ser çavan hatin. Em pê xweşhal bîn em rûke dîtina we heqîqeten. Gelekî giring e û spasiya ragirê û qismê xwendinê îslamî jî dikîn bo pêkînana evê multeqayê. Min bes mudaxeleka kurt divê heqîqeten da em bizanîn em hemî mesûlîn ji vî babetî. Kesek bila xwe ji mesûliyetê neavêje. Mesûliyet ne ya hikûmetê bi tenê ye û ne ya deybaba bi tenê ye û ne ya medresê bi tenê ye û ne ya zankoyê bi tenê ye. Belkî em şên em dibêjîn ev her çar mesûliyetê di hev tesîra wê 40 sedê wahî ser însanê. Em şên bêjîn 40 sedê. Belê sedîq sû ew car sû an ev sosyal medyayê di hev Ewa di berîka me de şev û roj û me kirîn berê kurê xwe de û ê keçê xwe de û zarokê xwe de heta emrê sîba jî me ê kirîn dest de tesîra wê 60 sedê wa heye li ser evî mujtemeî û evê keçê û evê kurî û evê zelamî û evê jinê. Pêdivî ye em hemî rolê xwe carek dê çendê bibînîn. Ev sosyal medya hev hemî di rêka xwe de bi xêrê bi kar bînîn, kelîmatê di xêrê, Pêkînana civakî, hişyarkirina xêzanê carê eva rolekî gelek karîger e civakê me de. Xîta da veşartinê. Bes wextê Îslam hatî, Pêxemberî çi got ev selavet Xwedê ser bin, got xeyrukum men fekkere bi unse. Yanî ji we hemiya berekettir piştî zewacê ewa Xwedê Teala keçekê bidê. Yanî eve carê muhîm e em qîmetê keçê bizanîn. Ya duwê jî wextê Rebbil Alemîn her destpêka bîna vê keçê gazî vê keçe dikir, Zaîfeten xuliqtî min zaîfe el aîlu aleyki mu'anun ila yewmiddîn. Yanî xizmeta wê rabe. Xizmet ne ew e ala sebîl mîsal mesref e. Xizmeta perwerdê muhîm e. Xizmeta evê keçê evê kurî perwerde bike ê ji sîxera wî de. Sîxera wî de perwerde bike ser mebadi û îhtîram û Têkilî û xêzan û zewac. Ev hemî bê divê ye ev rastî em kar bîn. Yanî pêxemberê me selamet Xwedê ser bin di Hecet-el Wedaa de di wî mewqifê hinde rehîb de û heca xatir xwastinê ye ez ser hinde re tewsiya zalama kir, Istewsû bin nîsaî xeyran fe innehunne ewan indekum. Ne li vê gavkê muşkîle teban ne ne deyba û kiçim ne ne gerek taybetî jin û mêr. Zewacê de ev meşakilê peyda bibin civakî, ev tefrîqa peyda dibin her navbeyna jin û mêra de ne. Deyba heyvekê jêk ser bîn la dê her sulhê bin, dê her aştî peyda bin. Jêk ve nabin nîhayî be jin û mêr xetar ev eyanê hêla dê jêk ve bin. Ev jin û mêra bo çi were lehzayeke heke tefahim bin, lêborîn bin, tenazil bin bo yê ku do pirasiya xwe bişkênin bo Xwedê. Ma xelas bê civak pêk bê. Îja heqîqeten em lazim evê rolê hemî rengê xwe re bibînin, em kesafetê bidînê. Yanî ev multeqaya salê carekê kêm e, bila ev multeqaya li medarisa jî bê kirinê. Ne bes li zankoa bê kirinê, li mizgefta bê kirinê, li şare'a bê kirinê, hemî erda bê kirinê da em hemî rola xwe bibînin û em hemî ji dewrê bidînê û de'mê bidînê. Dumahîkê seba xêratina cenabê we dikîn û xêratina hemî mêhmana jî dikîn û spasiya we dikîn. Wesselam aleykum we rahmetullahi we berekatuh. Belê, pirsyara min bide wan ka kê pirsyara min. Bismillahirrahmanirrahim. Destpêkê xêratina we dikim dûr ji wêrê heta wêrî hatîn bi xêra mezin dibe zehmet be. Min du pirsyar dikin. Pirsyara yekê ku Doktor Îsmaîlî gelek esbabê telaqê zehf in. Yanî nav mujtemeyê me de telaq vegihiştî hetekê geleka mişebî. Esbab çi ne? Esbabê serekiyê mezin ê jîvebîna jin û zelama û çi sebebê berpê re. Yanî heta welê hat nav mujtemeyê me de şewat dijît em newêrê jinê bînin. Sebeb çi ye? Ziyada wê ku Diktor Hesenî nisbet em bêjin hukmê jinik bibit welî çi tişt e şerîet de jinik bibit welî an zî qanûnê de me gorî bî ke dibêjin jinik bibit welî dirist e bes ka şerîetê de çi ye eqd de henê sehîh e yan jî fasid e? Spas bo suala te. Rastî ez bab telaqa mişev bûye ez zêde me. Yanî seranserê Iraqê geleka mişev bûye û Kurdistan jî ya berew zêdebûna ne meqûl dibînim. Esbabê cuda heye, tevî şixula esbaba sîte temaşe bikî. Bes em dayîna dibêjin esbabê serekî ew in, yanî bîdaetê pêngavên mirovî dixelet in, fedayê me netîce lê çi lê dikin netîce lê xelet dikin. Wextê Pêxember aleyhissalatu vesselam dibêjin texeyyeru li nutfikum ev teqrîben sîxet emr e. Wextê wê te îzâ câekum men terdawne dînehu ve xuluqehu fezewwicûhe ev sîxet emr e. Mana vê wextê tu xêzanekî bîdaetê îxtiyar kî lazim e tu îxtiyaratek gelek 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 ve dertê bigîtin da tu bişê ew xêzana xwe da yanî serenderiyê diya terefînkî bikê. Gelek ji me yanî ke îxtiyara wana zewacê da ne îxtiyareka yanî ya aqilane û ya hekîmane ye. Belku hema yanî şekl e, belku meselen yanî nezwe ye, rexbeteka weqtî ye. Ji ber hindê min çi gotî? Min gotî lazim e te şiyan hebîtin û tu şiwalê mesuliyetê bikey û te hez hebîtin û kanê weqt e yan ne weqt e. Ev çar nuqte henî gelekek muhîm in di zewacê de. Yanî hindek car ev sê nuqte dê li def te hebin bes heke weqt nebît lazim e tu zewacê nekey. Yanî lazim e tu xwe bigirî. Bilexas mujtemekî de tu berî xwe bidey piçekê yanî fewda ka qiyema tê de peyda bû. Lazim e û bilexas wekî cur'eta talaqê ku te gotiye hey, lazim e tu ecelê tê de nekey. Terîwsê tê de bike. Ma boçî yanî fetra xutûbê heye? Boçî wî te unzur îleyha fe innehu ehra en yu'deme beynekuma. Yanî boçî hindek tiştêt heyn e di fetra xutûbê de caiz e yanî kiç û kur gelê gund û bav di meclisekê am de fî sebîl de tê gudû bigehe. Yanî fî sebîl. Bes lilesef şedîd em wan tişta xwe re nagin. Heger me kir jî em wechekî ney heqîqî têne terefîn. Yani heqîqeta ey meselen bi dema ez bi mîsalê bo hevalan bêjim bo taleban bêjim sînara de bêjim wextê xutubê de an wextê bîdat de îxtiyarê de ey meselen te te filan kesê dide min bo te destnîşan kir an te bi xwe destnîşan kirî tu dê bêjî min talebekê ji te heye ennehu tu qedrê dêk û bavê min bigirî an meselen ez cida nabim dê destgira te ye an ew hatiye destnîşankirin yanî di urfê am de yê meqbûl ê şer'î de Dê bide te tu çawa behsê dêk û bavê xwe dikî, dêk û bavê te dêk û bavê min in, tu boçî hûn bêjî henê ma yanî û dê xwe êciz ketin. Û dê bide te mala dêk û bavê te mala min e û di malekê dê zewac çê bîtin piştî heyvekê de du heyvek du heyva de dê bide şer qiyamet. Heke hîn bîdatê de serahet gelê ku du bav bin, bêjne ê ku du ez dê çi dabim. Tu dê zanî û dê ew ê dî jî zanîtin Ka dê çi qerarê be, ka dê gel te berdewam bîtin û dê eqidê te girêdan yan ne. Bêjî ez ê esabî me. Bêjî ez mirovekim tehemila yanî qerqeşî nake. Bes tu jî wechekî ney heqîqî lê deye terefê dî û cihê daxê ye jî terefê dî jî wechekî ney heqîqî di van feteratê te dê di îxtiyarê de em deyneyê ku du bîte egerê çi egerê sedmekê di zewacê de me peyda dikin. Sedmekê de. Yanî gelek ra zarûrî ye di zewacê de îxtiyar bêne kirin û piştî hingî jî esbabêkî gelekî heye. Yanî gelek esbab, meselen îlam esbab e, sosyal medya yanî sebebekî reîsî ye. Yanî seyda gelek amaje xwe xwe gelek ra can kir, es-sedîq es-sû êkî ji me şakirê gelekî yanî esbabê tundê ye. Yanî cafilêkirin êk ji esbaba ye, netêgihiştina me bo mewzûeyê heqê jinkî û heqê zalamî êk ji esbaba ye. Yanî meselen bo nimûne yasa û qanûn û şerîet yanî di vî mewzûeyê taetê de gelek wazih in. Wextê jin şîr bi zalamekî girtin êk ji yanî wacîbatê di ser jinkê û heqê zalamî tae ye. Jin gaxileta kê? Gaxileta zalamê xwe. Yanî di çitek waqi'ê zewacê de ev tişte nîne. Heke evan îltîzamatê tenê em bizanîn berîka zewacê de û tu çiyet yanî el qefes el zehebî de di gelek gelek muşkilên te bi sanahê te de yên ku tu dê hel kê qulîl elm jî kes ji me ne di malê me de muşkilê nebin. Yanî kes nîne ha. Bes qudreta wê ya helkirina wê geleka muhîm e û ew mebadi'ê te hey, xayetê te hey, ewa muhîm be dê we bike ku dê şê merevanî ji xêzana xwe bikey. Bes. بە نیسبەت وەڵامی ئەو پرسیارەوە وا تێگەیشتم کە ئایا حەقی مەڕئە هەیە ژن مافی ئەوەی هەیە بێتە وەلی بۆ نیکاح؟ ئەوە بوو پرسیارەکە؟ برای بەڕێزم. ئەڵێ دکتۆر ئەڵێتن زەواج بوون وەلی ئەبیتن لە شەرعدا بەبێ وەلی؟ بەبێ وەلی یا ژن؟ نا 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 ژن بەبێ وەلی ئەتوانێ شوو بکەتن. ئەوە بوو پرسیارەکەت؟ بەڵێ منیش وا حاڵی بووم کە ئایا ژن ئەتوانێ بێتە وەلی دایک ئەتوانێ بێتە وەلیە؟ بەلێ بەلێ پرسیارە بەلێ. بۆ کیژی خۆی وەسا ناتوانێ. لەبەر چی ناتوانێ؟ نەک لەبەرئەوەی کە نوقسان بێت، لەبەر تەکریم و تەکلیفە. یەکەم ڕێزی لێ گیراوە، مەسئەلەی ویلایەت پێویستەکا بچێتە دادگا و شهود و هات و چۆ و ئەمسەر و ئەوسەر و مەحازیری ڕیجال و ئەسڵیش لە ئافرەتا سەترە. شەریعەتی ئیسلام ڕێزی لە ئافرەت گرتووە کە هێندە نەیبەن و نەیبەن، چونکە وەلی هەر بە نیکاحەکە تەواو نابێت بە ئینکاحی کچی خۆی، بەڵکو سبەینێ مەسەلەن خسومەتێک پەیدا دەبێت پێویستە وەلیەکە بچێ بە دەمیەوە بچێتە دادگا ئیمتیسال بکا لای حاکم شهود ئەمسەر و ئەوسەر، ئەمەش بۆ ژن خۆش نییە و جوان نییە و ڕێزی لێ ناگیرێ ئەم سەرۆسەرەی پێ بکرێ. هەر لەبەر ئەوەیشە لە زۆر مەسائیلا شەهادەتەکەی وەرناگیرێ نەک لەبەرئەوەی کە نوقسان بێت لەبەر تەکریم و ڕێزە ژن خوا خەڵقی کردووە بۆ ئەوەی کە بە ڕێز و حورمەتەوە لە ماڵەوە بێ و لەگەڵ مێردی خۆیا گەشت بکا و لەگەڵ منداڵی خۆیا ئەم سەرەوسەر بکا پاشان بگەڕێتەوە ماڵی خۆی. پاشان تەکلیفیشە. تەکلیف یەعنی چی؟ یەعنی ئەم ویلایەتە کە خراوەتە سەر شانی پیاو تەکلیف کراوە بەڕاستی چونکە مەسئەلەی ویلایەت ڕەبتی هەیە لەگەڵ مەسئەلەی نەسەبا. مەسئەلەی ویلایەت بدایەتی نەسەبە. نەسەبیش قورئان ئەفەرمێ ادعوهم لآبائهم هو اقرب للتقوی ادعوهم لآبائهم یەعنی بڵێ فڵانە کەس کوڕی فڵانە کەس باوکی خۆی بڵێ یەعنی نیسبەتی منداڵ ئەدرێتە لای باوکی نەک نیسبەتی منداڵ بدرێتە لای دایکی. هو اقرب للتقوی بنونا بنو ابنائنا وبناتنا بنوهن ابناء الرجال الاباعد لەبەر ئەوە نەسەب مادام نەسەب کوڕ نیسبەتی ئەدرێتە لای باوکی خۆی پێویستە هەر لە سەرەتایشەوە ویلایەتەکە لای باوکیشی بێت. مەسئەلەی سێهەمیش ئینفاق. واجبە لەسەر پیاو نەفەقەی منداڵی خۆی بکێشێ مادام شەرع بە واجبی زانیوە بە واجبی گرتووە واجبی کردووە لەسەر باوک نەفەقەی ژنەکەی و منداڵەکانیشی بکات لەو لایشەوە ویلایەتەکە حەقی ئەوە مادام واجبەکە حەقی ئەمە لە واجباتە بەشی واجباتە ئینفاق نەفەقە وعلی المولود له رزقهن وکسوتهن بالمعروف لەو لایشەوە ویلایەتەکەش عایدی ئەمە هەر وەکو چۆن دەگوترێت بۆچی ئەخوان یعنی خاڵوان ئێوە چ دەبێژن سەید هەر خاڵوان هەر خاڵ یعنی ئێوەش هەر کوردن بۆچی خاڵ میرات نابا بە نمونە یانی کەسێک دەڵێ باشە من بۆچی من خاڵی فڵانە کەسم خوشکەزاکەی خۆی میراتی لێ نابا یا خوشکەزا لە خاڵ گەر خاڵ مرد خوشکەزا میرات نابا لەبەر ئەوە شەریعەتی ئیسلام عەدالەت سەیری هەموو شتەکانی کردووە لەو سەرەوە خاڵ تەحەمولی خوێن ناکا لە تەحەمولی دیە ناکا تێگەشتن ئەگەر کەسێک کوژرا ئەوەی کە تەحەمولی خوێن ئەکا گەر قەتڵی خەتەء بێ لەسەر عاقیلەیە لەسەر عەشرەتەکەیە یەعنی لەسەر عەسەبەی قاتیلەکەیە لەسەر ئەبناء العمومە لەسەر ئامۆزاکانیەتی تەحەمولی چی بکەن خوێنی ئەو کوژراوە بدەن ئەو دیە کە سەت حوشترە لەولاوە ئەخوان خاڵەکان هیچ تەحەمول ناکەن کە تەحەمولی دیە ناکەن شەرعیش لەم لاوە میراتیان ناداتێ کە بەنو الاعمام تەحەمولی دیە ئەکەن شەرعیش لەم لاوە میراتیان ئەداتێ لێرەیشا مەسئەلەی ویلایە بەو چەشنەیە هەم تەکریمە هەم لەبەر تەکلیفی زیاتر لەسەر پیاوەکە قیوامە دیاری کراوە لەبەرئەوە هیچ ڕێزێک بۆ ئافرەت بەرجەستە نابێ ئەگەر تەکلیف بکرێت بە ویلایەت لە کاتێکا باوکی نەسەبەکەی لەسەر باوکێتی نەفەقەکەیش لەسەر باوکێتی لەو لایشەوە تۆ سەحبی ویلایەتەکەی لێ بکەیتەوە. زۆر مەمنون بۆ هەردوو بژم لە ویدیۆ مە پرسیار هەیە؟ Kerem. Bismillahirrahmanirrahim. Destpêkê xêra li me doktora dikim. Zehmet dikişim konferansa jî bo Rabbê gireng. Û pisyara min jî ew e. Dibêjin ma دور المرأة في وظيفة التعليم ووظائف أخرى خدمية وهل لها مجال محدد في وظائف ثانية؟ لە ڕووی قانون و یا لە ڕووی شەرعەوە؟ پرسیارێکی وا. ئەو قانونی دا شریعەتی دا قەسدە شریعەتی. ئەو دەقانەی کە لە شەریعەتی پیرۆزی ئیسلاما خاصە بۆ پیاو لە زمنیشا ئافرەتی تیایە. مەسەلەن قورئان لەبەر تەکریم و ڕێز باسی یا ایتها اللاتی آمنەی نەکردووە، کە ئەفەرمێ یا ایها الذین آمنوا آمنەیش لە زمنی ئایەتە بۆ ئەوەی کە ئافرەت لە ڕێی پیاوی خۆیەوە مەحرەمی خۆیەوە خیتابی شەرعی پێ بدا. ئەو دەقەیش کە ئەفەرمێ طلب العلم فریضە علی کل مسلم ئەوەندەیە، بەڵام موسلیمەتینیش لە ضمنی دەقەکایە، لە ضمنی موسلیمایە، ئەگەرچی لەفظی موسلیمەی تیا نییە، بۆیە بەعزێک لە ئەهلی عیلم فەرموویانە طلب العلم فریضە علی کل مسلم و مسلمە، ئەو ئیدراجە، ئەو مدرەجە لەبەر ئەوەیە کە لە ضمنی موسلیمیشایە، بەڵێ طلبی عیلم، عیلمی شەرعی، عیلمی نافع، وەکو چۆن واجبە لەسەر پیاو لەسەر ئافرەتیش واجبە، بەڵام ئەوەندەی هەیە ئافرەت نابێت لە خەلوا تەلەبی عیلم بکا، چونکە خەلوە لەگەڵ پیاوێکی نامەحرەما کۆبێتەوە الا کان ثالثهما الشیطان، تەنها بەعضێ ضوابط دیاری کراوە وەکو ئیمامی نەوەوی ئەفەرمێ ئەگەر پەردەیەک هەبێت و و چەند ئافرەتێک بن بەیەکەوە یا جودا بن ئەم لەو لاوە ئەو لەو لاوە بەو شێوازە و عیلمی نافع واجبێکی شەرعیە هەر وەکو چۆن پیاو واجبە ژنیش هاکەزا واجبێکی شەرعیە. ئەو توندڕەویەی کە لە بەعزێک ئەفکار و بەعزێک وڵات و بەعزێک ئەوانە دەیبیستن بەڕاستی دوورە لە فیقهی ئیسلامیەوە. والسلام علیکم ورحمة اللە وبرکاته. بەلێ ئاخر پرسیار کەرم کرد. دەنگی من گەرمانە؟ بەلێ. بەس کوڕی حەتا چەند ساڵی حەقل سەر دای بابت خۆ هەیە منە کچێ حەتا حەتا حەقل سەر دای بابا هەیە وی کچێ خۆ دان بکرێ ئەگەر خۆ چاوە بی زەواجی بینی یان مەسەلەن بەس کوڕی حەتا چەند ساڵی حەق هەیە مگە منە قانون پێش حەتا 18 ساڵی حەقل سەر دای بابا هەیە وی کوڕی خۆ دان بکرێ باشە شەریعەت چ دبێژێ؟ سوال چ بێژی تو بێژی کورکی حەقە تا چەند حەق هەیە؟ بەلێ حەتا چەند ساڵی حەق سەر دای بابا هەیە وی خودان. کورکی بەلێ ئە. کو دەی بابا وی خودان گەر؟ بەلێ ئە. ئەما بەلێ کو دەی چی گاڤا ئەسبح شەرعی دان قانونی دا. شەرعیە. شرعا چی گاڤا ئەسبح الابن قادرا على الكسب والعمل وتحمل المسئولیە و چون ئەم خطاب شەرعی دا بۆ گاڤێ ئەنی مەسئولیەتا دەیک و بابا سەر ئەنی نینە کو مەسەلەن زالی دەتێ خارج دەتێ. لەوشی شوون بکەن إلا حالتك إذا كان عاجزا عاجزا ئەمە مەوزوعەکی جدایە أو كان غير قادر لمرض ئەو مەوزوعەکی جدایە و ژنکێژی کچێژی هەمی گاوە حەتا حەتایێ حەقی سەر دەی بڵاوە حەتا حەتایێ من دییا ساخ. ندیشینەکی ئەم ها نەما چی گاوە شی کرد چیتە سەیداییە مەسەلە جواب خۆی کردن يعني بل هي سيدة في بيت أبيها تنتقل إلى بيت زوجها تكون سيدة وإن أصبحت أم تكون سيدة والجنة يعني هي طريقنا إلى الجنة. أو شدي بيت الجماعة. دكتور بهكذا ظلموا حقيقي نداري. أو شخصي مثلا. وهنگی برای حق هیا منی لازم اوی خدام بده. منی بیشتر که جهت حق هی مولای خدام بده. حتی همین دعوت ایش هدیه خواهی لازم مولای خدام بده. بله خدي. الأب مكلف شرعا وقانونا برعاية الابن ونشط تنصري يجي بقدم شي قبل تنصر كت مخالف الاباء قانوني ده جريمة يعني لازم جواب كل كده ابدا كوبش من حق لي انا جواب كل كده لا لا شي لازم شو بنصوص الماده 62 63 و 64 و 65 قانون احوال شخصيه قال قال واضحا ايش بتلي قال كزوري اسحس كمان هو مواد بخين قال كمان. دست خوش دکتور. خدای خیره و مزنگید انشاءالله. گلک ممنون شما. Nûkey ji derfetê din mamostayê muhterem Tirkan Beg ew ê hebin. Destên me xweş bin, qenalek gelek rêxistirî her bijîn. Nûke jî dê daxwazê ji Doktor Ebdulselam Necmedîn, Serokê Senterê Zaxo û Weqfînên Kurdî din ku spasname pêşkêşî mêvanê me kir. Qenal kir. Doktor İsmail. Dubare gelek spas, em ê wêneyekê pêk vegirin.